السلام علیکم۔ براہوئی معلوماتی ویڈیوز کی ننا چینل ءِ سبسکرائب اور گھنٹی آ دو ءِ خلبو، ہرا پوسکنا ویڈیو بس نمے اسکا۔ براہوئی قومی اتحاد نا کل سنگت آتے السلام علیکم۔ خصوصی وڑ اٹ کہ سلام ہم کیوہ، دعا ہم پاوہ۔ براہوئی قومی اتحاد نا قائد چیئرمین محمد امین جان کے۔ اوتو اوار ہنینا ایلم استاد عنایت لہڑی صاحب، نم ہم گڑاتے خوڑتی اٹ ہُررے۔ ننا سنگت غلام قادر پارکو والا، او ہم ماشاءاللہ ہراتم بریک تینا براہوئی گری ءِ تالان کیک۔ او اوکا پد ننا سنگت خاص وڑ اٹ عاقب جان ہراتم بریک کامنٹری کیک، کل سنگت آتا پوسٹ آتا زیہا اوتے یات کیک۔ ماشاءاللہ یاسین جان ہم داسہ نن تو اوار تمانے۔ دھنی بخش صاحب ءِ، ننا ارسلان صاحب ءِ، احمد مینگل صاحب ءِ، او ننا کہ ارے رشید نتواڑی صاحب ءِ، ایلو کل سنگت آک ہراتا پن تے ہلنگ کہ ارے مناسب اف کہ اسٹ اسٹ نا پن ہلین، مگر دا کل ورنا تے اسہ کہ ڈگری کیوہ۔ خصوصی ننا ٹکری صاحب اور خاص وڑ ٹکری محمد اعظم ماشاءاللہ پوسٹ آتے سنگت آتا ہرکک، بنکک، ولدا تسلی اٹ ورندی ہم ایتکک۔ اینو ای سوچاٹہ کہ منہ دے مالو ای تینا سندھ بروہی اتحاد نا کہ ارے ننا سنگت اور ننا سینئر رہنما جناب محمد عالم بروہی صاحب نا اسہ ویڈیو سکندر صاحب تینا ٹی وی آ کہ ارے اپلوڈ کرینے، اخہ متکنے او گڑا اہمیت تخپکک۔ سوال دا پیدا مریکہ کہ ننا دننگا سینئر آ بندغ آک ہرا وخت آ نوشتہ ہیت کیرہ تو اوتا ہیت آتے ننا ورناک بنرہ و ورنا تا اوتا بھلو اثر اس مریکک۔ ہر اسہ بندغ نا سیاسی وابستگی ہم مریرہ اور سیاسی شعور ہم مریکہ، پسند ناپسند مریکک۔ ہر اسہ بندغ نا کہ ارے تینا جرات مریکک، ہر اسہ نا قوم دوستی، قوم پرستی نا لیول مریکک۔ ضروری اف کہ ہرانا تعلیم زیادہ ءِ، علم زیادہ ءِ، او زیادہ باشعور ءِ۔ ننے ٹی اسہ بھلو غلط فہمی اس پیدا مسنے کہ جناب یونیورسٹی نا ڈگری ہرا ہلکنے او باشعور ءِ۔ اور ہرا بندغ کہ زیادہ خوانانے، بھلو بھلو نوکری کرینے، او باشعور ءِ۔ تاریخ گواہ ءِ کہ شعور نا تعلق ظاہری ڈگری تیٹی افک، ظاہری کتاب آتیٹی افک۔ یونیورسٹی ٹی انت خوانفرہ، ضروری افک او نما شعور ءِ بڑزا کیرک۔ یونیورسٹی ٹی اینو نا ہرا تعلیم آکو، او بنیادی وڑ کہ ارے نوکری کہ مارکو تے تیار کیرہ۔ پانے او ماسٹرز کے، پی ایچ ڈی کے، نوکری کے تیار ءُ۔ معاشرہ نا اوتا علمی لیول ودی دا ممکن افک، ضروری ہم افک۔ او اوتا تجربہ ءِ، اسہ انسان اسے پی ایچ ڈی کرینے، کھونڈ اسے ٹی کاریم کیک، اونا کھونڈ نا تجربہ ءِ۔ اسہ بندغ بیرہ انٹرمیڈیٹ کرینے، معاشرہ ٹی توسنے کاریم کیک، مخلوق تو کاریم کیک، ڈغار آ کاریم کیک، تو اونا بندغ آتے تو کاریم کیک۔ تجربہ نا تعلق بندغ آتے تو ارے۔ تجربہ نا او شعور نا تعلق ارے، ہمو تجربہ ہرا عملی ءِ، فیلڈ ٹی ءِ۔ احساس ءِ، او ہرا احساس ءِ خنانے۔ مثلاً، ننا عالم جان دا پائک کہ ای کنا باوہ، ای 5 سال نا ئسٹ داڑے بسک، داسہ کنا مسڑمیکو چارمیکو پیڑی ءِ۔ اور سندھ کنا کہ ارے ارٹمیکو وطن ءِ یا کنا وطن ءِ۔ او نن سندھ نا اسکا سسٹم ٹی، سیاست ٹی، تعلیم ٹی اوار تمتنو تو نن یک تنا ہچڑا کپنہ، ایسوسیل ہچڑا کننگ کپنہ۔ اوڑتون اوار مثال او پارہ نیاڑی تے تعلیم ایتبو۔ انت ضروری ءِ کہ ہندا تعلیم ہرا یونیورسٹی نا تعلیم ءِ، ہندا تعلیم آن اوفتے ٹی شعور پیدا مرو۔ تعلیم نا تعین پاکستان ٹی امر کننگ مرے کہ دا تعلیم نیاڑی تے کہ صحیح ءِ، صحیح اف، مارکو تے کہ صحیح ءِ، صحیح افک۔ مارکو تے ہنر نا ضرورت ءِ، نہ کہ تعلیم نا ضرورت ءِ۔ انتئے کہ ہنر روزگار ہتیکک، تو دا وخت نن تو بے روزگاری بھلو مسئلہ سے۔ اور نن ہراتے نن تعلیم پانہ، اوڑان شعور پیدا مفک، او تعلیم افک۔ او بیرہ خالصتاً ڈگری ءُ۔ ننے دا ہیت ءِ منوئی تمو۔ ہچ دن مننگ کننگ کپک، اسہ 40 سال نا باعقل باشعور ءُ بندغ اس مرے، ہرادے سوسائٹی نا تجربہ مرے، اودے نی داغان ماسٹر تعلیم والوس مرے، او تو برابر کاو نی پاتہ کہ بھئی تعلیم والا اوڑان زیادہ ءِ۔ چلو انگریزی ہیت کننگ برو تہ نوشتہ اور ایٹی زیادہ مننگ کیک، داکو اوخسو بھلو خصلت اس افک۔ ہاں، ہرا حقیقی تعلیم ءِ اودے حاصل کننگ مرے بایدے۔ تو اینو نن، اینو نا ہرا تعلیم مرے، نن ہرنہ مارکوک تعلیم انت کیر، اوکا پد شعور تہ ختم مریک، او بے روزگار مریرہ، بے روزگاری ٹی فرسٹریشن ودھک۔ اینو نا مارکو تیٹی فرسٹریشن ءِ، معنی تعلیم بنیادی وڑ نوکری متو، پیسہ متو تو فرسٹریشن نا باعث مننگ ٹی ءِ۔ نہ مزدوری اس کننگ کے، نہ پین گڑاس کننگ کیک۔ لہذا دا ہر کنا تینا تینا سوچاکو۔ بہرحال، ننا سائیں نا دا سوچ تینا جاگہ صحیح مننگ ہم کیکک۔ مگر ای the point ءِ پاننگ خواہوہ کہ سائیں سندھ ننا ارٹمیکو وطن افک۔ نن سندھ ئنا خواجہ آکن۔ اگہ نم دا تصور کیرے کہ نن دراوڑی اُنک تو مہر گڑھ ٹی دراوڑیک الوس۔ دا کنا سنگت آ، دا ایلم ہرا بیرہ دا ہیت ءِ ہندا اسکا چارہ کہ بھئی نن دراوڑی اُنک، تو داٹی بنفنہ دراوڑی ننا مزوک ءُ۔ دراوڑی نن تو سدا سال کاریم کرینو۔ دراوڑیک اینو بھی مزدور ءُ، دراوڑیک اینو بھی پدی ءُ۔ دراوڑی تو ہچو شہنشاہت اس متنے، پان اوتا تعداد زیادہ مسنے۔ سری لنکا ٹی بھی اور تامل ناڈو ٹی اینو بھی اوتا زندگی نا ہرا زیادہ ارے غلامی والا ءِ۔ براہوئی اسہ شہنشاہ ءُ قوم اسے۔ ضرور مونجو دڑو آ دا نن تو مزدور اسرک۔ داسہ اوتا دوی نا بارہ معلومات انگریز مالو کرے، ننا پد کرے، یا داسکان نن اوخہ ایکسپلور ننا دوی متنے۔ لہذا عقل شعور دا پائکہ کہ نن بیرہ دا خاطران دا ہیت ئنا زیہا زور ایتن کہ نن دراوڑی اُن، نوا پگہ دے کس ننے زبردستی بلوچ کے یا ننے ترک جوڑ کے، اوخہ خلیس نا ضرورت افک۔ تاریخ ٹی، تاریخ نا ورقاتے ٹی، ننا جند ئنا سینہ ٹی ہرا تاریخ اوٹی نن 2000 سال حکومت کرینن مسلسل۔ اینو بھی اگر نن دا وختی پاکستان ٹی اوار اُن، تینا بشخ تو اوار اُنک، تینا حکومت تو اوار اُن، تینا اتھارٹی تو اوار اُنک۔ ننا سراوان نا سربراہ، جہلاوان نا سربراہ the authority ءُ، دنو اتھارٹی پین ہچو قوم اسے ٹی افک۔ اگہ ننا سردارکو the authority ءُ، ضرور سردار نن تو ظلم کے، زیادتی کیک، مگر تینا جاگہ اتھارٹی ءِ، دنو اتھارٹی کس تو افک۔ لہذا ننا بحیثیت شہنشاہت والا اتھارٹی اینو ہم موجود ءِ، بادشاہ والا اتھارٹی اینو ہم موجود ءِ۔ ضرور پاکستان جوڑ مسنے، کرنسی اوتینے، آرمی اوتینے، طاقت ہر گڑا اوتونے۔ اونا باوجود نن اتھارٹی ارین، ننا پاور ءِ، ننا تنظیم ارے، براہوئی نا تنظیم موجود ءِ، براہوئی تینا ڈغار نا زی آ تولوک ءِ، تینا ڈغار آن توس کل تو حکومت کرے نا، تینا ڈغار نا زی آ توس انت کرے تو الحمدللہ ننا ڈغار نا اسہ انچ اس بھی کس تو افک۔ داتے یات لبو کہ سراوان جھالاوان ننا ڈغار ءِ، حقی آ ڈغار، داٹی کس ئنا انچ اس افک، او کچھی ٹی ہرا ننا ڈغار ءِ اودے انگریز ننے آن کہ ارے زبردستی پھلا، ہندا رند، لاشاری، مری، بگٹی تے تس تا، مگر نن اوکا دعویٰ ءِ تینا کشکتنونک، ننا دعویٰ موجود ءِ، لہذا او وارث متنو، محسوس مریک او وارث ءُ۔ داسہ ننا تاریخ تو بالکل صاف ستھرا تخوک ءِ نا۔ اسہ نوشتہ کار اس بکواس اس کیکک کہ بھئی ننا تعلق ترکمانستان تون ءِ، ننا تعلق مڈل ایسٹ تون ءِ، ننا فلان ءِ۔ دا ہمو دور نا واہیات و نوشتہ کار آتا لکھوکو ہراتا علمی لیاقت ہچڑا افک۔ ہرا محض براہوئی تاریخ ءِ بگاڑنگ کے۔ شکر الحمدللہ او وخت آ مہرگڑھ ایکسپلور مروک الو تہ دا انت کہ بکواس کرے، دا بکواس آک کہ ارے بیکار مسرک۔ او انت اس کہ نوشتہ مونجو دڑو آن مالو کریسر، اوک تہ بھی بالکل بکواس مسرک۔ دا بکواس آتا بنیاد ءِ انگریز شاغا۔ دا براہوئی تاریخ ءِ بگاڑنگ نا بنیاد ءِ انگریز بلوچ آک اوار تمار شاغارک۔ وجہ داد ئس کہ داخسو بھلو سلطنت اسے پولرائز کننگ آن بغیر امر ختم کننگ مرے۔ انتئے کہ او ہمو وخت آ انڈیا ٹی مسلمان تا طاقت ءِ ختم کریر تو مغل آتا ایلو مسلمان تے یکہ کریرک، ہراتم مسلمان تا نظام آتے یکہ کریرک او مسلمان تا ارے ایلو انتاتے یکہ کریرک تو گڑا مغل آتے او پارے دا تو پیشن نا ءُ۔ مغل آتے برباد کریر، الارک ڈیگریڈ کریر تہ۔ ہندن براہوئی تے ڈیگریڈ کننگ کے، انتئے کہ اوکا پد ریزسٹنس if, دے ریزسٹ کرے، پنجاب ٹی دے ریزسٹ کرے، داٹی سرحد ٹی دے ریزسٹ کرے، سندھ ٹی دے ریزسٹ کرے۔ دا ننا سندھ نا بندغ پائے مرویسو سندھ نڑیسو، اونا نی تاریخ پٹر، او جنگ بنیادی وڑ متنے، شروع ہی متنے۔ اسہ سمبولک ءُ جنگ اس ئسک۔ انتئے کہ ہرا وخت آ انگریز نا میرپور انت خاص والا انتو ہیت ٹان مسکہ تو او ہرفیر یار جنگ کینک حیدرآباد والا تینا انتان اسٹیشن آ یا کپن۔ اتفاق دا پائے جنگ کبو، غلط فہمی ٹی۔ پدان دا اوغارہ دا پٹارہ۔ کنتو پرفیکٹ ایویڈنس ءُ۔ ہمو جنگ ٹی شامل ہرا خاہوت اس سید آتا او تفصیل اٹ کنے بنفے، مگر انتئے کہ نن خیرپور والا تے جنگ کے پاریسن گڑا ننے جنگ کروئی اسک، دا اسہ سمبولک ءُ جنگ اس اسک۔ اوکا پد خیرپور ٹی جنگی متو دان مسک۔ تو ہرا ریزسٹنس قلات کرے، ہمو ریزسٹنس ءِ ختم کننگ کے کچھی نا ہرا چانڈیا مگسی دانگان نا ٹالپور آک اوار کننگارک۔ عالم صاحب، نم تاریخ ءِ اوڑ اٹ ہپبو، ہمو کتاب ءِ لکھوک، نم تینا حساب ءِ ہبو تہ نا، انٹریکٹو ہسٹری ءِ ہبو، نہ کہ دا ڈند کتھا ہراتے نن پانو ہموتے ہبو۔ انتئے کہ نما زبان نا بھلو اہمیت اسے، نم داسہ سندھ براہوئی تار نا صدر نا حیثیت اٹ ہیت کیرے، داسہ مستند پاننگے گڑا ہیت۔ تو لہذا نمے خسالوئی دا ہیت آتے کروئی ءِ۔ نن انٹریکٹو ہراتم ہسٹری ہرنہ تو ہر تحریک ہنداخہ انگریز ءِ پریشان کرے، انگریز سوچا کہ دا ڈیہہ ٹی کنے انت فائدہ۔ مگر ہر تحریک ءِ ختم کننگ کے ٹالپور آک اوار تمار انگریز تو بگٹی تے، مری تے، رنداتے اسرک۔ لاشاری تے، the total ہرادے نن بلوچ پانہ سندھ ئنا تہٹی، دا ہمو مخلوق ءِ داڑے بسرک، ٹاپل کریرک۔ ہر تحریک ءِ، ہر تہ سندھ ئنا غیرت مند تحریک اس ئس نا۔ او او تحریک ٹی نن کہ ارے سپورٹ کرینہ ہرے، نن سپورٹ کرینہ سندھ ءِ۔ دیر ئسک، مطلب، ہر ئنا دے ہرا بندغ انت کرے۔ دا بخالاک تو جنگ کتوسہ، دا کوری مچی جنگ کتوسہ۔ اے کنڈان جنگ کروکا نن اسنہ۔ مگر انتئے کہ تعداد اس بھاز بھلو ئس، انگریز نا توپ خانہ ئس، انگریز نا شیطان گری ئسک، انگریز نا فوجی اجارہ داری ئسک، عوام او سپاہ کہ ارے بلوچ نا ئسک، گڑا دا ہر تحریک ختم مس۔ ہر تحریک ختم مننگ آن پد ہر اسہ ہمو کمینہ ہرا دا جنگ ٹی شامل مس، اودے نوابی ملا۔ لسٹ ءِ پٹے ہرک داڑے اوتے جاگیر ملا۔ ننا براہوئی تا ڈغاک پھلنگار۔ نن سندھ ٹی موہنجو دڑو آن تولوک اُن، نن سندھ نا آباد کار اُنک۔ ہرا اینو نم سوچرے نا کہ بھئی نن ہموتے سسٹم ٹی اوار تمنک، دے تو اوار تمنک۔ ہمو لسٹ ءِ پٹوس او پدان بروکے۔ دا نم سرپند مریرہ سائیں، داڑے سندھیت نا تحریک ہلنگ ٹی ءِ، سندھی قوم پرستی نا تحریک ہلنگ ٹی ءِ، نن داتا لٹک آ لگن سوالی پیدا مفک، نہ دانا ضرورت ءِ۔ اون ہچو تحریک اس افک۔ سندھی تے تو ہراتم بلوچ ظلم کرینے، چاہے او لول داڑیل نا وخت مرے، چاہے عبدالرحمن نا براہوئی نا وخت مرے، چاہے او کہ ارے خانو جکھرانی نا دور مرے، چاہے پرو چانڈیا نا دور مرے، اور چاہے علی گوہر چانڈیا نا دور مرے یا وچھو چانڈیا نا دور مرے، دا کل سندھی قوم تو ظلم کریرہ۔ نم سندھ نا جاہل آک ہرا دا بلوچ پرستو، اودے ہیرو جوڑ کریسر، داڑیل ءِ ہیرو جوڑ کریسرک۔ ہرا مخلوق ءِ پھلاکہ، اونا طے مروک ئس، ہر داڑو آ 3 لکھ روپی علاقہ نا ایس ایس پی ءِ تسکہ، ہراڑے داڑو 3 لکھ آن کم ئس واپس کریکہ، مخلوق پاریکہ سیم بس نیاڑی تا خاطران دا واپس کرے تہ۔ ننا ہنداخہ بیس قوم سندھ نا کہ داڑیل ءِ ہیرو جوڑ کرک۔ تو دافتے ٹاپل کننگ ٹی براہوئی نا اسہ بھلو رول اسے۔ ضروری اف کہ نن جی اے سندھ ٹی شامل مرینک، قادر مگسی نا تحریک ٹی شامل مرین یا پلیجو نا فیک تحریک ٹی شامل مرے، گڑا نن سندھی تے تو اوار ہچ ضرورت اف دا گڑا نا۔ براہوئی قوم نا تینا حیثیت اسے، براہوئی تینا ڈغار آ توسنے، تاریخی لحاظ آ نن تینا ڈغار آ توسن، ننے جاگیر کس تتنے، نن مزدوری کرینن ڈغار آ ہلکن، جاگیر ملانے بلوچ آتے، جاگیر ملانے ہمو خن ٹھپ آ سندھی تے بے غیرت آتے، ہرا انگریز تو اوار اسرک، ہرا ہر تاریخ ٹی کرے انگریز نا خلاف اسرک، چاہے ہر کس اس مرے، دا وخت ءِ پاروئی کس آن خلی نا ضرورت افک۔ اگہ پین کس ہیت کپک، ای سلوک اٹ کل اتو ہیت کیوہ ای۔ ننے ہچو ضرورت اس نن کس آن تہ خلیپنہ۔ اخسو بلوچ جاگیردار اس نن اودے مون تننگ کننگ کینہ۔ نن حق تخنہ داڑے۔ دا ننا ارٹمیکو ملک افک، وطن اف، دا ننا اولیکو وطن ءِ۔ خواجہ تہ نن اونک۔ او جتاؤ گپ اسے کہ دا ملک ئنا ہرا خواجہ آکو، براہوئیک مرے، بھیل مرے، باگڑی مرے، مینگواڑ مرے، اوڈ مرے، جوگی مرے، اودے تھرڈ کلاس نا شہری دا جوڑ کننگ۔ وخت ضرور بسنے کہ نن داسہ ہیت کینک۔ وخت بسنے کہ نن ہندا بنیاد آ کہ ارے پوسکنو تحریک شروع کینک کہ بابا نن دا اصل سندھ ئنا ہرا وارث آک اونک، نن اونک۔ نہ کہ بلوچ آک ارے، نہ کہ دا پوسکنا بروک آک ارے۔ دا اینو نا ہرا ماڈرن سندھی ءِ، دا ماڈرن سندھی ہسٹری 1500 سال آن زیادہ افک۔ بھلی تاریخ ہر کس نا سراج نا تاریخ ءِ پٹس یا پین کس نا پٹس برے نا تو ڈیبیٹ کیرک۔ دا سندھی نا سندھ نا بولی، سندھ نا ثقافت ہچو تعلق اس افک۔ ہرا سندھی کرے دافتان ٹوپی بینک، اجرک بینک سوائے براہوئی تان۔ دا ننا وخت نا ضرورت ءِ۔ دا دافک کہ بھئی نن تینے براہوئی پارون، گڑا سندھ پولرائز مرو، گڑا سندھ نا زیہا مہاجر آتا مرو، دا کل بکواس ءُ، دا بدمعاشی ءُ۔ ایلو نا حق ءِ خلنگ نا طریقہ سے۔ نن اسہ پرامن ءُ قوم اسے ان اور پرامن قوم نا رہینہ، مگر تینا حق ئنا زیہا ہچو کمپرومائز کپنہ۔ نن دا ڈغار جاگیر ہلتنن، کس ننے دا پاننگ کننگ کپک کہ بھئی دا کہ ارے فلان جاگیر ءِ نے انگریز تسنے۔ نن اوتے پاننگ کینک، وخت ئنا ضرورت ءِ کہ زرعی اصلاحات مرے۔ چانڈیہ نا باوہ نا دا جاگیر افک، یا کھواوڑ آتا دا جاگیر اف، یا پین کس نا جاگیر اف، ہرا اودے ملانے۔ دا انگریز تو ساز باز مننگ، دا جاگہ نا مخلوق ءِ ٹاپل کننگ نا وجہ آن داتے جاگیر ملا، دا جاگیر آک کل ختم مننگ نا ضرورت ءِ۔ اگہ پاکستان ترقی کننگ خواہک تو گڑا دا جاگیر آتے ختم کے۔ بلوچستان ٹی ننا جاگیر اف، ننا قبائلی زمین ءُ، اوٹی ہر اسہ بندغ نا زمین ءِ۔ اگہ 1000 مینگل ءُ تو ہر اسٹ ءِ ڈغار ارے، داڑے ہندن افک۔ داڑے ارے ڈغار نواب نا ءِ، ہرا انگریز نا پٹھو، انگریز نا نواب ءِ۔ اگہ نن اسہ حساب اسے آ نن ہرنہ کہ ننا دوی نا ہرا خالصی ءِ، اینو اسکا ہرا ننا دوی بچانے، ہرا براہوئی نا پن، براہوئی نا غیرت بچانے، اودے بچوکا ولدا بھی ننا نیاڑی ءِ۔ سندھ ٹی تو داڑے پاوال الو۔ ہرا براہوئی نا اراٹی زئیفہ تہ کہ ارے، سندھی سے او سندھی براہوئی ہیت کننگ ءِ یلہ کرینے۔ اور براہوئی ہیت یلہ کننگ نا وجہ آن اوٹی ہمے براہوئی گری رہینگتنے۔ داڑان کل ءِ خبر ءِ۔ نن انتئے کہ داڑے انکار کینہ؟ نن اخہ بیوقوف مرین، خن تے بس تر کینک۔ نمو مارکو تا فرق ءِ کبو نا، ہرا مارکو تا لمہ براہوئی سے، ہرا ڈول آ تولرہ بش مرہ، ہرا تا لمہ سندھی سے۔ حلیم بروہی نا پد ہرانگ ہنا، اے کے بروہی نا پد ہرانگ ہنا، علی محمد، علی احمد نا پد ہرانگ ہنا۔ انتئے دا براہوئی تینا استاد عبدالمجید ننا مون آٹی حیدرآباد، اونا پد ہرانگ ہنا۔ خود دا حیدرآباد ٹی براہوئی تا فیملی سے مچا، اوتا انت براہوئی گری بچانے۔ اگہ نن ای تعلیم نا خلاف افٹک، تعلیم نا مقصد ءِ شعور تننگ، تعلیم نا مقصد اگہ ڈگری ءِ تو the degree ءِ دننگا خاخر ایتک۔ تعلیم نا مقصد شعور ءِ تو ننے شعور والا تعلیم ءِ تننگ کہ بندوبست کروئی تمو۔ ہرا نیاڑی نن داڑے یونیورسٹی ٹی اتنہ، یونیورسٹی نا ماحول ننگ آتا خوانفنگ نا ماحول بچتنے۔ ای داڑے رہیوہ 40 سال آن کنے خبرے۔ ای پورا 40 سال یونیورسٹی ٹی ایز اے شاگرد، ایز اے پروفیسر گدریفن، کنا خاصا تجربہ کس ءِ افک۔ اگہ کس اس پائک تو گڑا دروغ تڑکک۔ ای کو ایجوکیشن خوانفنٹ، مسنگ کنتو خوانرہ۔ جواننگا جواننگا خاندان تا نیاڑیک داڑے بریرہ، داڑے ہندنو ماحول اسے، داڑے ہندنو اسہ طلسم اسے، او طلسم ٹی ولدا اراغا ہننگ کننگ کپسہ، تینا کزن تو برام کننگ کپسہ۔ ٹھیک، اوتا حق ءِ ہراڑے وڑے تہ برام کے۔ مگر قوم نا، قومی ڈھارو نا ضرورت دادے یات تخبو، اگہ نم بحیثیت قوم مننگ خواہرے، براہوئی گری ءِ بچافنگ کننگ خواہرے، تو گڑا ننے سوچوئی تمو۔ مارکو ءِ انت خوانفوئی، مسڑکو انت خوانفوئی، تعلیم نا خلاف اف، تعلیم پین گڑاسے۔ داسہ اگہ نن داڑا برینہ کہ آیا ننے کل ءِ ختم کروئی ءِ، تینا تشخص اوار مروئی ءِ، براہوئی داسہ اپوزیشن ٹی if داسکا۔ نن انتکہ دن افن کہ بھئی بلوچ نا زرداری، زرداری گری بچوکے، لاشاری نا لاشاری گری بچوکے، مکسی نا مکسی گری بچوکے، چانڈیا نا چانڈیا گری بچوکے، وسان نا وسانی گری بچوکے، نظامانی نا نظامانی گری بچوکے، میمن آک حالانکہ بلوچ افسہ نا، مر میمنکی ءِ تینا بچفینو، او قومی دھارا ٹی شامل افس۔ دا سوچ ذہن تے گجراتیک شامل افس، تھریک شامل افس۔ دا قومی دھارا ٹی دیر شامل ءِ؟ نن براہوئی قوم ءِ مچا دعوت ایتن کہ بھئی نم دا قومی دھارا ٹی شامل مبو، ہچو قومی دھارہ اس if the وختی۔ ہر اسہ بندغ تینا تینا قبائلی سسٹم ءِ محفوظ کرینے توسنے، اجارہ داری تینا محفوظ کرینے توسنے۔ دا تاریخی حقائق ءُ، the society موجود ءُ، دا صرف و صرف ڈرائنگ روم نا ڈسکشن ٹی بریرہ ہیتاک۔ دا بیرہ ننا چند ہرا تعلیم یافتہ بندغ آک خیالی پلا کنیرہ، ارا پیک کنیرہ نا، ارا پیک نا نشہ ٹی گڑا دنو حوال کٹرہ۔ نہ کہ اوتے حقیقت نا خبرے کہ فیلڈ ٹی انتے۔ فیلڈ ٹی دا جاگہ نا اخس کہ بلوچ اریر، ٹوٹل نا ٹوٹل تینا قبائلی سسٹم ٹی رہینگ ٹی ءُ۔ اوغانک ہرا داڑے اریر، او تینا قبائلی سسٹم ٹی رہینگرہ۔ سندھ ئنا ہرا بنیادی ذات آکو، ہرا رونجھاکو، ہرا چھٹواکو، ٹھٹھو نا ہرا مخلوق ءِ، ہرا ملکاکو، ہرا برفتاکو، the total نا ٹوٹل تینا قبائلی سسٹم رہینگرہ، چنکو اسہ بشخ اسے، ارا مسہ پرسنٹ ءِ تو۔ اوکان نم بیرہ حوالہ کٹرہ۔ لہذا داڑے قومی دھارا نا تصور بالکل قطعی افک۔ دا سید آتا، بلوچ آتا اجارہ داری ءِ، جی اے سندھ، فلانا سندھ، ٹیرا سندھ، ایون پیپلز پارٹی مرے یا اخس کہ داڑے سیاسی پارٹی ارے، دا کل دا جاگیردار آتا اجارہ داری ءِ۔ انت دا جاگیردار آتا موجودگی ٹی نن پولرائز مرین، نن براہوئی تینے ختم کین، نن دا سو کالڈ کہ ارے سسٹم ٹی اوار تمنک؟ دانا ہچ ضرورت افک۔ اور براہوئی قوم کس ئنا کہ ارے ذمہ وار افک، نہ کہ براہوئی قوم کس ئنا جوابدہ ءِ۔ ہرا نن تو ہیت کرو، نن اوتو داخہ ہیت کپو کہ نی جی ایس داخہ ہیت کرو کہ نی مگسی سے، چانڈیہ سے، کھوسے سے، دا ڈول آ کن تو ہیت کرک۔ او ڈول آ نی کنتو ہیت کننگ کپیسہ۔ اگہ سید اس، سید عمر کنتو ہیت کرک۔ سندھ نا ہرا سیاست ءِ، سندھ نا ہرا ثقافت ءِ، سندھ نا ہرا پاور ءِ، داٹی کنا بھلو رول اسے، کنا بھلو قربانی سے، کل آن زیادہ ای تسنٹک۔ ہراتم ٹیبل آ بس توس تو نن تو کل جواز آک موجود ءُ۔ الحمدللہ، ٹھیک ءِ، اگہ نن بزغری کرینن، پین تکلیف کرینن، تعلیم اوخہ ہلنگ کننگ کتون، دانا مقصد دا افک کہ ننا کنٹریبیوشن گھٹے۔ ماشاءاللہ، ننا ہموخہ کنٹریبیوشن ءِ۔ لہذا دا تصور کننگ کہ نن چارمیکو پیڑی سندھ ٹی رہینہ، ننا زی سندھ نا احسان اسے، دا افک۔ دا ہمو مائیگریشن نا سلسلہ آکو نا۔ کہ ہرا وخت آ ننے، نن ہرا وخت آ ہر تحریک ٹی بشخ ہلکنک، نن جنگ کرین انگریز نا خلاف، سندھ نا آزادی کہ جنگ کرین، گڑا ننے تکلیف تننگا، نن داکان ہنپین واپس ہنان خراسان ٹی۔ اور ہراتم نن خراسان ٹی ہنان تہ دا ٹولو مچا ہندا بلوچ آک اوار تمار کچھی ٹی بسر، اور کچھی آن کرے ننے ٹاپل کننگ ءِ شروع کریرک۔ ننا مخلوق نا حالت داد ئسک کہ برٹش بلوچستان جوڑ کننگا۔ دا بلوچ آتے لالچ تننگا، برٹش بلوچستان جوڑ کننگا۔ اور سندھ ٹی ٹالپر آتا حکومت ءِ لیگلی برقرار تخنگا۔ یار، ہچو حکومت ننے نظر بفک انت ٹی دا مچا انت ٹی انڈیا ٹی او کل ءِ ٹاپل کیرہ، دا برقرار مریک آخر اسکا۔ انتئے کہ دا اوتو تعاون کرے نا۔ اوکان پد کچھی ٹی دا اوار تمرہ، بلوچ رجمنٹ جوڑ کیرہ۔ دا نم تصور کبو، نم دا بلوچ، مطلب مخلوق ءِ بلوچ بھلو امبل ئس سرپند مریرہ۔ سندھ ئنا بندغ تہ کھور ءِ، اونا دا غیرت تمانے، اونا زی آ بلوچ آک ٹوٹل قبضو کرینو۔ چاہے نا سیال مرے، عزیز مرے، ایلم مرے یا کنا مرے، ہیت ءِ صاف کروئی ءِ۔ ہیت ءِ سدھا، the political پاس تو پولیٹیکل دادے، the Peoples party political افک۔ پولیٹیکل دادے کہ بلوچ آک ٹوٹل سندھ ءِ تینے آ بشخار جاگیر کریر، چاہے او ٹھٹھو ٹی مرے، چاہے بدین ٹی مرے، بدین ٹی بگٹی تا باوہ تا ڈغارے، مری تا باوہ نا ڈغارے، انت ٹی بدین تیٹی۔ مچا سندھ ٹی دا بھلا انت لغاری تا باوہ نا ڈغارے داڑے، دا جاگیر تا جاگیر اوتا پیرہ نا ءِ داڑے۔ سدھاؤ گپ اس، اگہ سندھ نا بندغ غیرت اف تو پانے مف تہ۔ ہیت سدھا تاریخ دادے پارہ۔ داڑا ڈند کتارا لکھانے تاریخ، دا غلط ءِ تاریخ، دا ای نے بنفینو، داڑے بنک۔ کہ اخس کہ داڑے جاگیر ءُ، چاہے اوغان تا ءُ، چاہے بلوچ آتا ءُ، چاہے منہ چند سندھی غدار آتا ءُ، او کل ءِ انگریز اوتے تسنے۔ دا کل ہمو غدار آک ہرا سندھ ئنا زی آ قابض ءُ۔ ننا ڈغاتے پھلنگا، ہرا ہر تحریک ٹی مخلوق اس اوتا ڈغار تے پھلنگا۔ ہراتا ہرا ڈغار گڑاس بحال مسک، بیرہ دافتا، داتا ہموتا بحال مسک کہ دا پوسکنا ہرا کہ ہرے دریرک ہمیڑے حرام حلال کنفر تہ، ہمے کہ ننا والا خان صاحب ءِ دریرک، احمد یار خان ءِ، اودے حلال حرام کنفر، ریش ءِ تہ شولارہ، کاٹم ءِ تہ کوٹ کریر، براہوئی گری آن جوکر اس جوڑ کریر ایسر تہ۔ ہندن پیر صاحب تو بھی کرے، پیر صاحب ٹی ہرا ہر تحریک یا ہمے قومی غیرت بچوک ئس ہرا دا پد ئنا اودے تینا اعزازی جنرل جوڑ کریرک۔ او آخر اسکا گورنمنٹ نا بندغ اعزازی ئسک، ہموکا اونا گڑاس ڈغار بحال مسر، بلکہ عوام نا تہ ڈغار بحال متوک۔ دا تاریخ نن ہراڑے کھڈ کینک، ہرا تاریخ موجود ءِ۔ ٹھیک، اوکا پد اونا مچا رول کہ ارے، انگریز نا فیورٹ ٹی کائک یا پاکستان گورنمنٹ نا فیورٹ ٹی کائک، نا سندھ ئنا تحریک آتا خلاف کائک۔ ممکن ءِ دا ہیت درست ءِ، اینو اسکو ہمون کننگ ٹی ءِ۔ مگر اونا بدل مس بسک، ہمے اصل ہر والا ہرا تحریک اسک، او جتاؤ گپ اسے۔ ننے براہوئی تے ہموکا گڑا تکلیف مسک، نن مجبور مسن بسن داڑے۔ ہرا وخت نن تینا ہرا نم پائے نا، ننا آبائی ہرا نن کانہ مولہ چرینگنہ، مولہ بھی ہمون چرینگ کینہ، داڑے بھی ہمون چرینگ، اسٹ نن فرق اف۔ مہرگڑھ آن نن مونجو دڑو جوڑ کے نن سندھ ءِ آباد کرینک۔ سندھ نا دا اخس کہ نم خنرے، آمری آن ہلیسہ کہ ٹھٹہ، ٹھٹہ براہوئی نا لوظ اسے، دریا اسکان نن دا یام ٹی واپار کرینہ تو دا مچ آبادکاری ننا ءِ۔ دا دیبل والا بندغ دا کل ننا، داڑے سندھ نا تصور افک۔ سندھی اینو نا ہرا تینے سندھی پائے، دا سندھی تو بھاز پد ئنا قوم اسے۔ ہراتم نن مونجو دڑو بالکل تینا دوتے یلہ کرین، واپاری لحاظ آ دا وائبل متو the city, دا بورڈ ئنا لحاظ آ میونسپلٹی ہلافنگ نن دادے یلہ کرین۔ داڑے دچکہ سال گدرینگا ننا آثار آتا تولوک اسرہ کنا انتاک دراوڑیک، اوتا جاگہ تان ظاہر ءِ۔ مونجو دڑو اگہ نن سلائس کینہ، سیکشن کٹنہ سلائس کینہ تو ٹاپ ٹاپ آ ننے داسہ اسہ لیئر اس نظر بریکک، ہراٹی بتاکو، دھوڑ شاہیکو، دا کل کہ اریرک آریا نا دور نا، اوکا پد ایلو سلائس ننے نظر بریک دراوڑ آتا، اوکا پد اسہ کہ ارے ننے سلائس اس کہ ارے، اوکا پد شش سلائس ہرا بئے او براہوئی تا او۔ او انڈس ورا، ریئل انڈس ہرادے پارہ، ہرا مہرگڑھ نا تحریک ءِ یا مہرگڑھ نا ہرا انتاک مخلوق داڑے بریکک۔ دا دن مننگ کننگ ٹاپ ئنا بت اسے نی انت کرک۔ بھئی دا سائنس نا دور ءِ، داسہ دا آرکیالوجی نا دور ءِ، کاربن ڈیٹنگ نا دور ءِ، داسہ تو ہروئی تمن، دا زی ئنا لیئر دنا شیف ئنا ٹاپ ٹاپ نا دافتا لیئر نا ہمو ٹاپ آ ننے کہ ارے بدھ مت نا اسٹوپا نظر بریکک۔ تو اسٹوپا تے نن زوری انڈس ویلی ٹی اوار کننگ کپنہ، خبر ءِ ننے نا۔ تو ہندن اسٹوپا نا ہرا لیئر ءِ او کل ئنا زی آٹے، اونا لیئر نا کہ ارے کیرغان ایلو لیئر آک آریا نا شروع مریرہ و داتم مریرہ۔ داسہ تو سائنس کلیئر کرینے، شش occupation level belongs to the Indus Valley Civilization beneath the three levels. On the top of these six, the first one is the Dravidian. And second on top of Dravidian, that's Aryan. And on the top of that, that is the Buddhism, Buddhist. تو دا ہیت آک کلیئر ءُ داسہ۔ داسہ ابوام نا ضرورت افک کہ ننے کس پائے ترکمانستان، اسہ چلوس لکھانے تہ، اسہ جاہل جٹ اݨ پڑھے اس لکھانے تہ۔ پولیٹیکل ہسٹری ہرادے پارہ خبر ہی اف تو ای تاریخ ءِ بنیادی وڑ مسہ کہ ارے فلٹر خلیوہ تہ، مسہ کہ ارے خانہ جوڑ کیوہ تہ۔ دا خانہ تاریخ ءِ ہندن صاف کیرہ کہ لکھوک آنا مون آ تافوئی خوش کیرہ، غلط لکھانے تہ۔ مثلاً کل آن مالا نن ہُرنہ ٹائم لائن، اخس کہ بلوچستان نا بارٹ، سندھ نا بارٹ تاریخ لکھنگانو، ٹوٹل نا ٹوٹل، چاہے انگریز لکھانے تہ، چاہے مولائی شیدائی لکھانے تہ، چاہے چچ نامہ ءِ، دھوڑ نامہ ءِ، دا کل ئنا ہراتم ٹائم لائن ءِ ہروسہ ٹوٹل غلط ءُ، فیک، ڈند کتھا کہانی۔ ٹائم ملپکک۔ ہرا سن، ہرا صدی نا گپ ءِ کہ ملپسہ۔ داسہ ہندا سن صدی ءِ تخ ہموڑے جاگہ غا داسہ برک، ہرا لینڈ ئنا گپ ءِ کیرہ، ہرا زمین نا گپ ءِ کیرہ، ہمو ٹائم ٹی ہمو زمین آ او گڑا افک۔ ٹوٹل تاریخ ختم اسے نا۔ مطلب سندھ ئنا ای تاریخ ءِ بنفک، داخہ انت خبر تمکک، زمین بنفک، جاگرافی بنفک، جیولوجی بنفک، داڑے دیر اسک، ڈغار آ ارانا تصور افک، بندغ رہائش ختم اسے نا چٹا نا۔ یا ہرا نی گپ ءِ سن ئنا کیسہ، ہمو سن ٹی ڈغار نا او کنڈیشن افک، او ڈغار اوڑا افک۔ مسٹمیکو کرے پاپولیشن، یعنی سن ءِ کیسہ اسہ صدی نا، ڈغار اس بنفسہ مسٹمیکو قبلہ، بندغ آتے گپ ءِ کیسہ چارمیکو قبلہ نا۔ مثلاً نی ٹائم ءِ بنفنگ ٹی اسک اینو نا، ڈغار ءِ گپ ءِ کیسہ ایران نا، بندغ آتے کیسہ بنفسہ براہوئی تا۔ بھئی براہوئی تا گپ ءِ کیسہ تو براہوئی نا پاپولیشن ءِ، براہوئی نا ڈغار ءِ تخ گڑا ٹائم لائن تو ہلافتا نا۔ ہمہ کہ نن اسہ ہسٹریز داسہ انٹریکٹیو ہسٹریز ہرا ایوالو کرینن ریسرچ آن پد کہ براہوئیک 12,000 سال دن متکن کہ 12,000 سال مالو اوفک گبر بند جوڑ کریرہ۔ گبر بند اسپیشل کٹ اسٹون او اسپیشلی لیڈ ایمبیگمنٹ جوڑ کرینو۔ بھلو بھلو کہ ارے ڈیلے ڈیم جوڑ کرینو۔ تو دا ڈیلے ڈیم نا ہرا ٹیکنیک ءِ، ہرا او خلے کٹانو، اونا کاربن ڈیٹنگ نا کہ ہرا رپورٹ آک ہو یا ہرا ایویڈنس آکو، ظاہری ایویڈنس آکو، آرکیالوجسٹ گڑاس سمبولک ایویڈنس بھی کیرہ کہ دا دا سال نا ٹھکر اسے، دا دا سال نا خل اسے، the technology دا سال ایوالو مس، دا دا ایوالو مسک۔ انتے ٹیکنالوجی ایوالو نا بھی ٹائم ءِ، باقی سویلائزیشن نا ٹائم مریک نا، نم ثقافت سویلائزیشن ماشاءاللہ نن بھی اوار کینہ تو کون بھلو عیب اس افک۔ تو ثقافت چتا گڑا سے، ثقافت is material, it is got no timeline, but civilization کہ ارے اودے ٹائم لائن ارے، او ٹائم تو کائک، او ٹیکنالوجی ءِ، او ڈیولپمنٹ ءِ نا، ٹائم تو کائک۔ تو نن دانا ٹائم ءِ کہ ہرا تو ہرنہ تو او ٹائم 12,000 ءِ۔ پدا نن ہرنہ کہ مہرگڑھ نا ہرا minimum registered carbon dating final اونا آکوپیشن ءِ ہرا، او 9000 سال متکن ءِ۔ نہ بی سی، بی سی 3 ٹی تمپنہ، سدھا ہیت کینہ۔ تو 9000 سال سٹی نا جوڑ مننگ و ختم مننگ، 1000 پورو سال مہرگڑھ نا ہرا فرسٹ آکوپیشن آن final mature city T break, mature culture T convert مریکک، تو او 1000 سال ءُ۔ تو اوتے نن ایڈ کینہ، او مریرہ تقریباً 10,000 سال۔ سٹی ایوالو مننگ، مخلوق نا مچ کننگ بننگ، اوفتے سائنس اوار کرینے 500 سال۔ تو مہرگڑھ کہ پارہ کہ اونا کہ ہرا اولیکو بندغ داڑے بریک، او 10,500 سال متکن ءِ۔ تو نن اسہ سال اس 500 کینہ تہ 11 مریک، 1500 سال۔ 3000 آن کانہ 12 غا، 9 آن کانہ 12 غا 3000 سال، 10.5 آن کانہ، 10 نیم آن کانہ تو 500 سال۔ اوکا پد مسلسل دا شار ایوالو مریک، مسلسل ایوالو مریک، تاکہ نن برینہ موہنجو دڑو آ۔ اور موہنجو دڑو بھی پورو 1000 سال کہ سروائیو کیک۔ 1000 سال سروائیو کننگ آ پد موہنجو دڑو تو ارا پرابلم مرے ایٹ ٹائم۔ اسہ پرابلم دا مریک کہ موہنجو دڑو نا ہرا واپاری سسٹم اسک، او ٹوٹل نا ٹوٹل کہ ارے میسوپوٹیمیا تو اسک، اور میسوپوٹیمیا گڑا ہرانگ گڈس ہنارہ، تو میسوپوٹیمیا نن تسنہ، نن ہلکنہ۔ حضرت ابراہیم اوڑے پیدا ملیک، نن کانہ حضرت ابراہیم ہرافتا بھاز مشہور مریک، تو داکان ہرا شہنشاہ بھلا ءِ، او کائک ملاقات کیکک، دین ءِ سمجھک، دین حق ءِ منکک، تو اودے براہو نا خطاب ملیک۔ براہو دراصل حضرت ابراہیم نا جند ئنا ہمہ کہ کس پائے با دیر ئسے اس، اسلام تو کل اسلام اسر نا، ای محمدی سے اٹک، محمڈین۔ تا محمڈین ہمے وختا براہیم اور براہو۔ تو ہرا ٹائٹل تسکہ، خلافت نا ہرا تسکہ، اودے براہو نا رائٹ اس تینے براہو پانک۔ ہمے کہ داکان خلیفہ آک تینے پارہ کہ نن عباسی انک۔ حضرت عباس تو ریلیشن نا خاطران تینے عباسی پارہ نا۔ اے تہ بنو امیہ تینے پارہ۔ بنو امیہ معنی ہمو قبیلہ بندغ پر عباسی لقب اس کریرہ۔ انتئے کہ خود عباسی کل بادشاہ اللہ اس۔ تو داکان نا سندھ نا کلوڑا بھی تینا انتئے کہ عباسی پاریرہ۔ ہندا خاطران تینا عباسی پاریرہ کہ ایفتا انتے ملارہ، اجارہ داری ءِ یا ریلیجیس اوفتا بھلنی ءِ ملارہ۔ ہندن ننے براہوئی تا ہرا بادشاہ ئسک، اودے دا لقب ملا براہو نا۔ اوکا پد ننے بندغ آک نن ہندادے ایڈاپٹ کرین کہ نن ہمودن ہرا براہوئی ءُ۔ ہوئی نن گڑاٹی شاغنہ پدانا۔ تو او ہرا قوم ئسک، سومیرین ئسک، اردو ٹی سومری پارہ، انگلش ٹی سومیرین۔ سومر کہ اریر، اوفتا زیہا ہمہ کہ ننا اسلام تو دا پائک نہ بھئی حضرت ابراہیم نا پاننگ ہلتو، لہذا اوفتے تو کرے دان مسک۔ مگر اگر نن ایہن ہرنہ تو ظاہر ہیت اسے کہ او انت دا اکیڈینز داتا زیہا کرے حملہ کیک نا، ٹھیک ہے؟ اور تو اکیڈینز کہ ارے اکادی، دا شہر ءِ تباہ کیکک۔ تو ہرا قافلہ غاک موجود اسرک یا ہرا قافلہ غاک پدان بروئی اسرک، دا اسٹک مسر۔ او ہندا وجہ غان موہنجو دڑو اخس کہ واپاری مال ریسیو کریکہ، اوڑے پیک کریکہ، اسٹیمپ کریکہ، راہی کریکہ، او پروسیس رکنگا، انتئے کہ دا بروئی اس، ہنوئی اس نا۔ لہذا ہرا موہنجو دڑو آن قافلہ غاک ایڑے سر مسر و ایڑے اسٹک مسر، ہرا دانگان داڑے بروئی اسرک، او بننگ کننگ کتوس۔ موہنجو دڑو آ چارمہ کنڈ مال بس، مال مچ مس، موہنجو دڑو نا مارکیٹ ایکسیپٹ کننگ کتوک، انتئے کہ ریٹرن نا چانس آک الوس۔ تو ہندن ہرا بندغ آک ہڑاپہ آن دانگ بسرک، اوتا واپسی والا سودا ملتو تہ ایڑ بند مسر۔ ہندن اخس کہ دا آرٹیزن اسرک، اخہ دا بزغر اسرک، مچہ توجہ کبو مال انت اسک۔ بھئی چمڑہ اسک، سل ئنا گڑا اسرک، خریشاک اسرک، سی ہرا نن پانہ تہ اوڑان خریش جوڑ مسکہ، شہد او خریش اسک، ہلار نا شیرہ خریش اسک، خرود اسک، غلہ دانکوک اسرک، خرمیناک اسرک، چمڑیک اسرک، چمڑی پارہ خشک میوہ ءِ۔ چمڑیک اسرک، خشک سبزی کریرہ، ساگاتے دافک اسر ننتو سوئے پٹو کریرہ۔ پٹو ننتو اسک، سبزی تے پٹو کریرہ، بارفیرہ، او ننتو پٹو اسک۔ تو داننو مال اسرک کہ دا اگر مسلسل واپار ٹی ہنارہ بسرہ تہ دا تہ وسعت اسک۔ اخہ تو سل تے تینا کاٹم آتے تخوئی افک بھئی، انتئے کہ سل کہ ارے داڑان بھاز گڑا جوڑ مسر، جنگ ئنا سامان جوڑ مسکہ، پین گڑا جوڑ مسکہ۔ ایلو خط ئنا لٹاک اسر، ننا علاقہ ٹی خط اسک، ہرادے سندھی ٹی کہو پارہ، نن خط پانہ تہ، عربی ٹی کہ ارے دادے زیتون پارہ۔ تو براہوئی نا علاقہ ٹی بھلو زیتون اس مسکہ۔ ننے میسوپوٹیمیا ٹی اونو زیتون نظر بفک۔ زیتون نا ولدا پین تین مش تیٹی ءُ نا۔ او اسہ دریائی علاقہ اس، ہمکہ سندھ ٹی زیتون مفکک۔ دا ننا والا امرود والا زیتون آخ، اصلی عربی والا زیتون، ہرادے براہوئی خط پائک، ہرا تلار آتا زیہا مسکہ۔ اونا چنکو میوہ سے ہلار نا ڈوڈا نا خاسٹو۔ اوڑان the oil پیش تمکک، او آئل ءِ نن بہا کرینہ۔ تو دا کل واپار کہ ختم مس، موہنجو دڑو نا ہرا میونسپلٹی نا لیول اس، ارا مار مسہ وار بلڈنگ اسر، ڈرینیج اونا سسٹم اسک، دافتے مینٹین کننگ کتوس۔ گڑا براہوئیک انتئے کہ اینو اسکا سندھ ٹی بلوچستان نا ہرا علاقو ٹی ٹمبر افک، چھت اف، چھت ئنا سامان اف، گڑا براہوئیک تینا ہندا ٹمبر آتے اوکا دڑفیر۔ اوکا بالکل سموتھلی ہمپیر او بسر واپس مہرگڑھ آ۔ مہرگڑھ دائسکا بندل واپار نا انیشیئیشن تو مہرگڑھ آ ئس نا۔ دا سامان مچا تیبہ ہرا بلوچستان ٹی ایتا اودے، دا فلانا اونا ملک ئنا پن خراسان تخانک، خرنا وطن، انتئے کہ ایلو قوم آک نن تو اوار تمار۔ تو دا کل کہ ارے واپس نن ہنان مہرگڑھ آ۔ نن تو اوار ہرا ننا امیڈیٹ میک ئسر، غلام آک ئسر، ہراتہ نن لوڑی جوڑ کرینک۔ او لوڑی، لوڑی معنی مکس، ہرا دا غلام آک نن تو ئسر، نن ہراتہ تینا کلاسیفیکیشن قوم آتا جوڑ کرین، دا براہوئی، دا بلوچ، دا لوڑی، دا سرمستاڑی، دا ننا جدگال۔ تو جدگال ہمو لشکر ءِ ہرا نن تو موہنجو دڑو اوار ئسک۔ دا مخلوق ءِ نن تینتو ہرفین درینک، ہرا انتا کھیرتر آ نن داتے تولفنک۔ تو دا ہرا لوز آک کوسٹل تو تعلق ءُ، دانگان اوتھل ءِ، دانگان کھیرتر ءِ، دانگان تھل ءِ، اصل ٹی تھر پاننگک، ہیمون اینو اسکا تھل پاننگک ہرک۔ ہرا پنجاب نا علاقہ ءُ تھل پاننگک۔ تو تھل کہ ارے براہوئی نا انتے کہ ہراتم مش بال کیکک، تہس شاغکک، اودے پارہ تھل۔ تو داڑے سندھ ٹی انتے گڑاتے پن بدلنگکک تو اودے او تھر پارہ۔ تو لہذا نن ہرنہ کہ دا مخلوق نا اسہ گونشس نن تو اوار بریک نا۔ پدان سندھ نا مخلوق نا زی ہرا مصیبت مسنے، نن تینا اسٹیشن آن قلات آن اوتے انت مدد کریننک۔ دا ہم ننا اراس، داڑے ہم نن تولوکن سندھ ٹی، مگر سندھ نا ہرا ماڈرن سندھ نا مخلوق نن ہمو مدد کریننک۔ ہرا وخت آ آریاک قبضہ کیرہ، اسہ بھلو تامل آتا اسہ گروپ اسے، بھلو جدگال آتا اسہ بھلو گروپ اسے، خاص طور ننا ہمے تا ہرا جتکی کریرہ، ہرا سرائیکو اینو نا، ہرا ننا نسل آکو، ہنداتان گڑاس سرائیک زیادہ ہشار ئسر، دا ملاک ہشار ئسر، دیتے ٹی ہنا ڈکار تینے، خاص طور دا مزور ئسر، دا تو پھاسنگار۔ مگر داتا ہرا بشخ بچوک ئس، او نرار ہنا ڈکار تینے تھل ٹی، تھر ٹی ہرا تھر داسہ پد، تھل اے وخت آ ئسک۔ مسلسل اوڑے کہ ارے طوفان ہلاکہ، انت اسکہ مش بال کریکہ، سوائے ڈکنگ آن پین ہچوڑے کاروبار اس متوکہ۔ مخلوق ءِ دا ظالم آن ڈکوئی اس، دا الارے ہنارک۔ گڑا اینو اس کہ نی ہرک اوتا جپسی لائف ءِ۔ دا ہرا جپسی لائف نا ہرا ریزن سندھ ٹی بریک، دا بھیل، دا باگڑی، دا سن ایگا میرواڑی، کمبراڑی، دا باگڑی، دا مینگواڑ، دا مینگواڑی، ہندنو شیف داتا اگہ سب قبیلہ تر، دا کل ٹی ننا براہوئی والا ڑی بریکک۔ دا ہمے وخت آ ننا براہوئی نا قوم آتے تروکا کہ ارے سسٹم اسک۔ داسہ اوکان پد نن ہُرنہ تاریخ نا تہٹی کہ دا ہموکا ہرا نرڑ اوفتے وری نن تحفظ ایتنہ۔ انتئے کہ نن آریان بھاز مالو بش مروک اسنک۔ ولدا دا مخلوق نرا بس اوتے نن پناہ تسنک۔ دا بلوچستان نا تہٹی داخسو سندھی ہرانگ آن بسو، دا ہمو واقعہ کو نا۔ ارٹمیکو واقعہ مریک ہراتم بدھاک بریرہ۔ ہندو تان ہرا ایوالو مس، آریا ٹی ہرا دا چار قسم جوڑ مسرہ کہ بھئی دا برہمن ءُ، دا کہ ارے راجپوت آک بھلو امبل ءُ، دا کھتریک بھلو امبل ءُ، دا ویش آک ءُ، گڑا آخر شودر ءُ۔ تو بھئی دا ننا تامل آتے درے تو شودر جوڑ کریر تو اسہ قسم اسے نا۔ زیادہ آن زیادہ ویش گڑاسے تہ، زیادہ شودر۔ تو دا مخلوق نا تہٹی بدھ مت شروع مریک۔ بدھ پیدا مریک۔ بھازاک اودے نبی پارہ، بھازاک اودے نبی منپسہ، پر بدھ اسہ بھلو انقلاب اسے ئسک۔ اگہ نم غور کبو کہ بدھ نا ہنداخسو انقلاب اس بسک تو بدھ مچا انڈیا آ قبضہ کرے۔ انڈیا آن پد مچا سری لنکا آ قبضہ کرے، نیپال آ قبضہ کرے، بھوٹان آ قبضہ کرے، دا مچا سارک آ قبضہ کرے۔ ہرا وخت آ دامون جپا بس مچا پنجاب آ قبضہ کرے، مچا سندھ آ قبضہ کرے۔ تو آخری ننا ہرا اصل حکمران آک او تو بدھاک ئسر نا۔ اوکا پد نن بدھ ءِ خننہ کہ اسہ جمپ اس خلیک، بدھ کائک سرحد ءِ مچا قبضو کیک، افغانستان ءِ قبضو کیک، چائنا ءِ قبضو کیک۔ اوکا ہرا چائنیز کر دا نٹوک شروع مریرہ، تائیوان ءِ مچا قبضو کیک، کوریا ءِ مچا قبضو کیک، انڈونیشیا ءِ مچا قبضو کیک، ملیشیا ءِ مچا قبضو کیک، جاپان ءِ مچا قبضو کیک۔ تو نن تو کیرتر آن براہوئی قوم نا اہمیت نے براہوئی کرا وخت آ تپنہ، ایلو کرانگ آن چاہور تہ۔ ننے تینا سیریسلی کہ ارے تاریخ ءِ سمجھوئی تمو۔ دا سندھ بلوچستان نا سرحد ایلم درو نا سے، دانا اہمیت ہچڑا افک۔ دا اسہ پولیٹیکل پاکستان ارا صوبہ جوڑ کننگ یکم مسن۔ نن سندھ نا خواجہ کونن بابا۔ ٹھیک ہے، ننا زیہا ہمہ کہ دا وخت بلوچستان ٹی بلوچی والا ٹھپو لگو کہ ننا زیہا نقیب آتے قبضو، ٹھیک، وخت ئنا دارو ءِ۔ قوم آتا زیہا بریک کائک، داخسو انگریز نا پریشر اسے، داخہ ننے تذلیل کرے، داخہ ننے ڈیگریڈ کرے، داخہ ننے بٹے۔ تو کیرتر نا مش آ براہوئی لگار توسر، اسہ بندغ تو 1000 خل ئسرک۔ ہرا وخت دا بدھاک لگارہ، دا خل ءِ ریٹ تسرہ۔ اوتے سمجھ اٹ تولتو کہ دا اسہ بندغ اس ارٹو خل، اسہ خل ارا خل ٹی لگاکہ، او خل ارٹ مسرہ، او ارٹ ارٹ ٹی لگارہ، چار مسرہ، چار چار ٹی۔ دا ہراتم خلک ریڑ کرے تو شیف ہزارہ خلک بسرہ، اسہ خل نا جاوڑ سر مسرہ۔ وا براہوئی تینا مورچہ روم کرک، ایلو جاگہ ہرا کھوڑ ئسک، ہمے خل ءِ خلککہ۔ تقریباً 100، 150 فٹ نا درمیان دا براہوئی دوڑ کریکہ، اے خل ءِ خلککہ، اے خل ءِ خلککہ، اے سمجھارہ داڑے آ سدا بندغ تولوکو۔ آخر نن کیرترا ہلیس تہ ہندا دا کچک والا ہرا حد ءِ ہراکا بندغ لگنگ کننگ کیک مش تا زیہا، براہوئیک ہنداکا ہلیس تہ کہ بولان اسکا، مہرگڑھ اسکا۔ ہموئی وجہ اس کہ نن مہرگڑھ ءِ مون اوار تینٹ ڈرفینک زیہا نن مش آ توسن، ہرانا مش نا پن ءِ کوہ براہوئی۔ داڑے کوہ نا معنی مش اف، داڑے منزل۔ براہوئیک تینا شہنشاہ تے بڑزا درے مش آ۔ او مسلسل براہوئیک بولان ٹی جنگ کرے دافتے تو بولان نا کسر آ داتے التوسک۔ الحمدللہ اسہ بھی بدھ اس دانگ جپنگ کننگ کتو۔ داٹی ہچو شک اس if the جنگ آتے ٹی ہنداخہ براہوئی شہید مسر، ہنداخہ براہوئی شہید مسر۔ انتئے دا جنگ آتے تو نن تو کہ ارے سندھیک جنگ کننگ کتوسہ۔ سندھیک ننا باہوٹ ئسر، دا جگدالک ننا، جدگالک ننا باہوٹ ئسرک۔ دا کچھی نا مخلوق او قبضو کرے۔ ہرا کچھی نا دا مخلوق ئسک، ہرا دا سرائیک ئسرک، دا ٹرانسفارم مسر بدھ ٹی۔ دا تینا موچنگ جلال مذہب ءِ مٹافے، سندھ نا مخلوق مچا تینا مذہب ءِ مٹافے۔ دا موہنجو دڑو نا زیہا اسٹوپا، اوفتا فرسٹ اسٹوپا اس بھلا، ہراکہ توسر او کمانڈ ءِ کرے۔ اوفتا عادت ئسک بدھ آتا کہ دیر خڑکا مرے، بڑزیس مرے، تو داڑے دیر ہم خڑکا اس، بڑزیس ئسک۔ تو نن ہرا وخت آ داکا داتے انت کرین تو دا ہرا زیہا افغانستان ءِ قبضو کریر، ولدا ایران آ مست ننے آ ولدا حملہ کرے۔ تو داسہ داڑے ننا بھلو بھلو دڑو ئسر، ہرا موہنجو دڑو ٹائم نن واپار کرینہ، دا ننا مارکیٹ آک ئسر چنکا چنکا۔ ہرا نال نا، نال پٹری، کتاب ءِ ملبو ابو ہسٹری نا، ہرا نال ئنا پٹری ءِ، نال آن ہلیس تہ کہ نغاڑ اسکا، نغاڑ معنی سوراب نا دے۔ دا براہوئی تا ٹوٹل کہ ارے چنکو چنکو شہر ئسر، مارکیٹ ئسر، دمب آتا زیہا جوڑ ئسرک، شیف مخلوق کاریم کریکہ، ڈغار کریکہ، دا گڑاتے مچ کریکہ، زیہا بسکہ، بدل کریکہ تہ گڑا ہراتا کہ کنسائنمنٹ تیار مسکہ کہ داتے دروئی ءِ، گڑا اوکا ہرفیرہ تہ۔ گڑاس چنکو بھلو واپار کہ ارے، تھرو ایران ہم مسکہ، مگر اوڑے دا دزاک ئسرک، ہراتا پد ننے خبر ءِ ہندا بلوچاکو۔ او قافلہ تے پلارہ، پین دا بدوک ہرا دا سعودی نا معتبر مسنے، بادشاہ مسنے، توسنے دبئی والا، دا پھل کریرہ۔ دا بدوک ہمے ٹائم نا کہ ارے نا پھل کریرہ۔ تو دا ہمو پھل کروکا حد آن کہ جپنگ مشکل ئسک، اوڑے چنکو قافلہ مسکہ۔ گڑا نن دا شاہ بندر، کیٹی بندر ہرا سندھ ئنا ارے، ہرا بدین نا حد آن ہرا اینو اسکا مشہور ءِ، او ننا متکنو روٹ ءِ، اینشنٹ روٹ ءِ۔ اوکا گڑا دریا نا نن دا کہ ارے وہکرو ٹی آرام اٹ ہنانہ، اوکا پد سمندر ءِ کرینہ، گڑا ننا بھلو قافلہ اس ئسک۔ سمندر ٹی کسر نن تو بسکہ، جنگ تسکہ تو تہٹی بسکہ نا، تہٹی بروکا گڑا براہوئیک ہندن واپس الیتوسہ۔ اے مش آ جنگ کرے، لوڑیس خلکرہ، خل خلکرہ، پھلارہ، الارہ ہنارہ، ہرانگ پٹن تہ۔ نن تو روٹ ءِ یلہ کننگ کتو، باقی سمندر گڑا ہمو خاطران سمند محفوظ ئس، نن دا سمندر ءِ ہلکنہ، داکہ ہنانہ دجلہ فرات نا کنیکشن آتے کرینہ، اوکا پد کرینہ میسوپوٹیمیا۔ کو دا کہ ارے گڑا ننا ہندا مچارا پٹی ءِ ویسٹ نا، داڑے ننے بھلو نقصان تسرک۔ آلموسٹ تقریباً نرینہ ننا کل شہید مسرک۔ گڑا براہوئیک پسپا مرسا مرسا، انتئے کہ نمو بدھاک اینو اسکا کل آن زیادہ او آبادی ٹی، اینو اسکا اوتا پاور ہلنگ ٹی ءِ۔ ریلیجس پاور تا یک ئس، دا جنگ ئنا پاور تا یک ئسک۔ بارہ گڑا نن نغاڑ ہرا ننا 2000 سال آن ہرا ننا من اینو آن 2000 سال مالو آن اوڑے حکومت قائم مسک، ہندا انت بنیاد نا زیہا تو دا آخری براہوئیک معرکہ ءِ کریر نغاڑ آ۔ ایکان جنگ تسر، اوتے بھی کمزور کرسا بس، جنداک تہ بھی شہید مرسا مسرک۔ گڑا براہوئی ٹی ٹوٹل تینا کنسلٹیشن ءِ کرے نغاڑ آ۔ گڑا نغاڑ ٹی کرے انتئے کہ ننا دستاویز آک، ننا مڈیک، ننا گڑاک، واپار نا انت اس کہ حساب کتاب اسک، انت خزانہ خیسن ئس، او کل ءِ نن ہمے دڑوتان تینا ہترسا، ہترسا، ہترسا آخری بسن نغاڑ آ، نغاڑ ننا لاسٹ اسک۔ براہوئی نغاڑ ٹی اینو آن 2000 سال مالو تاریخی ءُ جنگ اس کہ ارے بدھ آتے تو کریرک۔ او الحمدللہ بدھ آک شکست کنگرک۔ او بدھ آتا شکست ٹی دا ہم پہلو اس کہ بدھ آتے مونی ہنوئی اسک۔ دا ننا والا علاقہ نا ہرا مونی والا اوفتا مہم جوئی اسک، اوٹی فوج ئنا ضرورت اسک، اوتے کلہو تسکہ بابا دا الیبو براہوئی تے مونی ببو۔ گڑا نن تینا اوڑے حکومت ءِ قائم کرینک۔ داڑے نن تو سندھ ٹی کرے بدھ آتا حکومت قائم مسک۔ ہرا وخت آ بدھ آتا ٹوٹل حکومت قائم مسک تو بدھ آتا رویو بدل مسک۔ او بدھ آک نن تو اسہ سندھ ئنا، سندھ ٹی ہرا بدھ آک اسرک، انتئے سندھ ٹی براہوئی راہ ہرا وری براہوئی تے تو اوتا انٹریکشن مسک، واسطو تما، اوتے ننا خبر تما کہ بھئی دا مخلوق پین طبیعت نا بندغ سے، داتے نن تو ٹاپل کننگ کپنہ۔ گڑا ننا ہمو مچارہ تاریخی 2000 آ نم پٹورے، تقریباً داٹی بلوچاک بریرہ 15ویں صدی ٹی، تو 1500 سال، ہراڑان 1250 سال ننا حکومت نغاڑ ٹی، او اوکا پد نا ہرا پیریڈ ارے، اودے اوار کینہ قلات ٹی۔ تو داڑے ہچو پھڈ اس پشاد اس افک۔ او دا سرحد آک کہ ارے، ہرا بدھ آتا نرار بسرک، او نن تو مالو آ سر مروک ئس، اوتے نن باہوٹ کرینک، ہرا دا لس بے والا مچا بیلٹ ءِ۔ او گڑا نن براہوئی کہ ارے، واپس تینا کچھی والا کہ ارے پلین ارے، اودے نن آکیوپائی کرینک۔ او بدھاک دا ہیت ءِ سرپند مسر ہنارک۔ انتئے داسہ بدھاتے پین پوسکنو سورس بتوک، انت بس بس ہنانہ۔ تو گڑا نن بدھاتا ہراتم ریکارڈ مریک، داسہ بیرہ ہرا لوکل بدھاک اسرک، سندھ ئنا او ملتان نا ہرا اسرک، بہرحال دافتے تو نن فائٹ بیک کرینک، او ہم ریزسٹ کتو، نن تینا دا کچھی والا علاقہ ہرا ارے، ہراڑے ننا خانگڑھ ءِ، جیکب آباد ہرانا پن ءِ، زبردست انگریز دانا، نن داتے واپس آکیوپائی کہ ننا اسہ فرینڈلی انوائرمنٹ اس داتو بریک۔ ہندا خاطران سندھ ٹی براہوئی تا ہرا ہننگ بننگ نا کلچر اسک یا ننا سیالی تولنگ بش مننگ، او ہندا وڑ ہلاکہ۔ دا رانا گھرانہ نمے اگر یاد برو، ہرا کشمیر آن بروکا چچ کہ ارے، دافتے تو انٹر کیک، داکہ واپار کیک، اوکا پد نن ہرنہ، او تینا مارے ہموڑے تولفکک، ہرانا کہ ارے، پدان فوج ٹی شامل مریک، حالانکہ ہندو ءِ بالکل قطعی کہ ارے نہ، بدھ شامل کتوکہ، مگر دا عجیب ءُ واقعہ سے او ہمو بریکک۔ او فوج ٹی بریک، فوج ئنا سپہ سالار مریکک، ہنداخہ نمک حرام مریکک۔ دا ننا سندھیک عجیب ءُ قوم اسے او۔ منہ ہرا نما اصل قوم ءِ، ہرا نما اصل رعیت ءِ، ہموڑا بریکک، قبضہ کیک، اونا ضعیفت برام کیک، اوکا پد ختم کیک دادے۔ ہمونا مارے نا راجہ ڈاہر۔ راجہ ڈاہر نم کن تے فخر ءِ۔ بھئی محمد بن قاسم نا دشمنی ٹی محمد بن قاسم اسہ عرب اسے، لٹیرا سے، انت اس کرے، او جتا گپ اس، ہر کنا تینا عقیدہ ءِ نا۔ مگر نم او نمے ونپک تو نم دادے ہم ہیرو جوڑ کیرے۔ بھئی دانا ارٹمیکو پیڑھی ءِ، دانا باوہ بسک، نما بادشاہ نا ضعیفہ تو برام کرے، شرم نا گپ اسے دا۔ اخسو بھلو سازش اس کیکک، ہمہ بندغ آتے ریفک تیٹی کھسفکک۔ گڑا دا حکومت ہرا کہ چچ ئنا بریکک، تو چچ ئنا حکومت آن ہندا بدھ آتا اسہ بھلو ٹولی سے، خاص وڑ داتا ہرا مذہبی مخلوق اسک یا ایلو عقیدت مند آک اسرک، داتا اسہ بھلو ٹولو اس واپس بریک نن تو پناہ ہلیکک ننا علاقہ ٹی۔ تو ننا ہچو فرینڈلی ولا انوائرمنٹ اس کہ ارے چچ تو متنے راجہ ڈار تو۔ اگہ ننا داتا فرینڈلی انوائرمنٹ مسک ہمہ کہ ننا بدھ آتے تو اسک تو شاید نن عرب آتے تو جنگ کرینہ۔ عرب داخسو عرب تورزن سلو کہ داڑے کھٹاکہ۔ دا مسلمانی نا نان مسلمان چکری اف داٹی، دا بندغ بیوقوف ءُ۔ داڑے مسلمان غیر مسلمان گپ، نن بھی مسلمان اسن نا۔ گڑا داڑے مطلب اف کہ افغان اس بھئی ننا ڈغار آ قبضہ کے انتکو مسلمان سے۔ او گپ الوک۔ بنیادی وڑ داڑے داد اسک کہ عوام مچا کہ ارے او بدھ اسک، اسہ حکمران اس اونا چند کہ ارے بندغ او ارے بادشاہ اسر۔ لہذا ہرافتا داڑے او حملہ کرے محمد ابن قاسم، تو دا جاگہ نا عوام جنگی کتو نا۔ تاریخ نی پٹ ہرک۔ دن مننگ کننگ کیک کہ داخسنگا بھل سندھ، پاورفل سندھ، ہرانا صفت ءِ ہرا وخت سندھی رائٹر کیک تہ سائیں مکران تائیں سائیں جيڪو آهي اهو سنڌ هيو۔ گڑا مکران تائیں سندھ هيو تو محمد بن قاسم نا حیثیت انت؟ اونا اخہ فوج اسک، انت او بندغ اسر یا ہچ اسرک؟ انت نا دین، ایمان نا قوت اوڑے بریک، نمے نظر بریک۔ بابا دا اجارداری اسک، دا حجاج بن یوسف اسہ ظالم اس اسک، دا سید آتے کھسفے تباہ کرے، داتا مسلمانی والا جذبہ تو بالکل نل ءِ۔ ہرا جاہل اسے ہمو سمجھے کہ دا مسلمانی نا جذبہ نا زیہا جنگ کر، داس اجارہ داری داڑے مسلمانی چڑا لاؤ۔ The total امام آتا قاتل، دا کل سید آتا قاتل۔ دا ہندنو ہندنو بندغ شہید کریرک کہ نم اندازہ کننگ کپرے۔ اوکا پد محمد بن قاسم نا جند او شہید کیکک۔ تو اونو گپ اس الو، بس اجارہ داری اسک۔ مگر نن ہسٹری نا پوائنٹ ہُرنہ کہ داکا بندغ گڑا کہ ارے امپیر بسرک۔ ولدا اسہ ہندو تا بھلو ٹولو اس ولدا ہمپک بریک بلوچستان ٹی۔ انتئے کہ عرب آتا ہرا مقابلو ٹی اسر، ہندوک اسرک، بخالاک اسرک۔ تو نن تو دا بخالاک ہم موجود ءُ، نن تو دا بدھاک ہم موجود ءُ، بدھاتا مالو نا کہ ہرا قوم آکو، سرائیکیکو، اللہ نے نیکی ایتے، ہندن دراوڑ آکو او نن تو موجود ءُ۔ تو نن سندھ نا نیمہ عوام ءِ تینا بغل ٹی can توسن، نن دانگ برینہ، نن تینا حق کہ برینہ۔ لہذا دا تاریخ نا انتو اوکا پد نن ہُرنہ عجیب اسہ واقعہ مریک 15 صدی ٹی۔ داسہ 15 صدی والا امبل پائک سہی، نن تو بلوچ کہ ارے، نمے ای گوش گزار کننگ the history خواہوہ، ہرا براہوئی نا، سندھ نا براہوئی کو کہ جناب عالی نن عجیب اسہ لقاس خننہ کہ بلوچ، بلوچ معنی بلوچ، بلوچ کہ ارے لقب نمرود نا یا نمرود نا ایلم نا پنے۔ بلوچ تو نن ہُرنہ نمرود ٹی بریکک سواد اٹ او اسہ خراس اسے، سمبولیکلی اسہ خراس اسے۔ نن ہم ہسٹری ءِ مچا خواناننک، میسوپوٹیمیا نا ہسٹری ٹی دا بریک بلوچ۔ داسہ سواد عربی ٹی برے، سواد ئنا سین تو اوار توار یا سواد تو اوار توار فارسی ٹی برے۔ دا ممکن ہی افک کہ کس اس بلوچ ءِ بلوچ کے، دا ممکن ہی افک کس عربی اس کہ ارے بلوچ ءِ بلوشی کے۔ دا ہرا لینگویج ٹائر، ہرا لنگوسٹک نا ماہر ءُ، تاریخ ٹی تو پی بیغانو، تاریخ نو ملے، تاریخ مچا دروغ ءِ۔ مگر لنگوسٹک دا پائک کہ ممکن افک۔ چلو دا بلوچ ءُ، تو گڑا دا انتئے کہ بلوچ مریرہ؟ بھئی نمرود نا مچا ہرا روٹ ءِ، نن ہُرنہ نمرود نا کھینگ آن پد دا نمرود والا قوم نا زیہا اکاڈین مچنگ تسو خلکو، دا تو ختم مسر نا۔ خود نمرود ختم مسرہ، نمرود نا قوم ختم مسرہ، دا کس اس بچپک۔ ولدا جناب عالی نبی کریم نا نن کہ ارے پنچ داکا بلوچ ہنانو، باڈی گارڈ مسنو۔ استغفر اللہ تعالی ربی۔ نبی کریم نا مچا تاریخ ٹی دنو گپ اس افک۔ اسہ اسہ بندغ نا پن تروک ءِ۔ بدر نا جنگ ئنا ہر اسٹ نا پن تروک ءِ، احد نا جنگ ئنا ہر اسٹ نا پن تروک ءِ۔ تفصیل آکو کل ءُ۔ ہچو گپ اس اف، بیرہ دروغ۔ ولدا امیر حمزہ نا اسہ نن اولاد ان۔ بابا امیر حمزہ بغیر اولاد آن فوت کرے۔ پائے ہاں، اسہ گڑا جنگل ٹی ہناسس، ہمیکا اسہ پری سے گواش کرے، گڑا اوکا پیدا مس۔ یعنی بے غیرتی، بے شرمائی، ہسٹری تو ظلم نا حد ءِ۔ داخسے آن بلہ جلیل القدری کسری و پری تو کائے گواش کیک پری ءِ۔ ہنداخہ اونا منہ نم حیا ءِ مطلب، اوکا پد پری انت اسے؟ سائنٹیفکلی، سوشالوجیکلی پری گچڑاس افک۔ بس عورت عورت ءِ، عورت آن پیدا مریک۔ دہن تف جانور سے کس کائے گواش کے گڑا اوڑان گڑاس پیدا مریک۔ یا دا جن ئنا تصور، دا پری نا تصور، دا جہالت نا انتہا ءِ۔ اوکا پد کہ جناب عالی نن امام کہ جنگ کرین، بھائی امام نا تو 72 شہید ءُ، کل تا کسکرک۔ امام نا بیرہ غدار آک اسرک، ہرا امام ءِ آسرہ تسرک، گڑا نم شاید ہمو غدار آتے تو اوار مرورے۔ گڑا اسہ نن امام کہ نن جنگ کرین، ہندا نا بدل ٹی نن تو بھلو ظلم کرے یزید۔ یعنی جہالت نا حد یزید نا تاریخ ہرادے، ولدا حجاج بن یوسف نا 1600 سمتھنگ اونا انتے 61 ٹی فوت کیکک، 1600 دا 70 صدی نا منڈے اولے یا کھپ اسکا تا پاتہ چھا 61 اسکا 50 آن بڑزا مریکہ۔ یعنی داڑے او بنفرہ کہ جناب عالی حجاج بن یوسف بھلو ظالم اسے، ننے لٹ تس اوکا کشا۔ او اوکا ننے حجاج بن یوسف لٹ تس کشا۔ منہ 1661 ٹی دا فوت کیک، چلو نن پانہ بھئی 1650 ٹی کشا تہ، 1630 ٹی کشا تہ نا، تو 1600 پلس ٹی دافتے کشکک۔ تو 1600 پلس ٹی ہراتا دا بریرہ داڑے، داڑے جناب اسہ امبل اسہ حاکم اسہ ایران نا بدرالدین، اوتون ننا جنگ مریکک۔ یار نی لغڑ لوچ داکا بریسہ نرسہ نی ہمو جنگ کیسہ مخلوق تو۔ نی تو پناہ خواہسہ، دو تفسہ، بابا کنے تینتو ایتبو، تخر ای مونی کاوہ۔ آخر نی بریسہ مکران آ قبضہ کیسہ۔ یعنی بے شرمی نا حد ءِ۔ نی نروک اس، داڑے باقاعدہ براہوئی نا حکومت ءِ، اور نی براہوئی نا حکومت ءِ بریسہ مخلوق تو جنگ کیسہ، نا حیثیت انت ءِ؟ براہوئی داخسنگا قوم ءِ، داسہ نمے بنفٹ، سندھی تا داخسنگا بھلا قوم ءِ پناہ تسنے۔ حب آن ہلیس تہ کہ وڈھ اسکا دا مچا سندھی تے، دا کچھی نا سندھی تے پناہ تسنے۔ اوکان مالو دا ایران نوشیروان تو 13 صدی ٹی دا مخلوق بس خارانی مکرانی داتے پناہ تسنے، نا حیثیت انت ءِ؟ نی چند لوفر توار بریسہ، پھل کروکو بندغ اسے اسک۔ او نی تینا ہسٹری ءِ تو چپی راسہ، ننا دماغ ءِ کیسہ خراب۔ تب ہسٹری تہ پائک نن داڑے ایسن مکران ٹی تولفنک، لوچ اسک دا، پچ الو تہ دا، ہنداخہ ٹریول کریسس جنگلات آتیٹی، دا ہنداخہ ڈھکاکہ دزان با تینے بسکہ، ہراتم دا افراد آک بسر تہ داڑے اوتے پچ الو۔ تو مخلوق کنا داڑے پائے یار دا لوچ بسرک۔ ہر کس پائے لوچ بسر، لوچ بسر، لوچ بسرک۔ تو براہوئی اوتے پچ بیرفے بے لوچ کرے تہ۔ ہمہ کہ بے آن بے بے مریکک، جان آن بے جان مریکک، سود آن بے سود مریکک، حال آن بے حال مریکک۔ تو بے ئنا لفظ ءِ خلک تہ معنی دانا لوچی ءِ ختم کرے۔ انتئے کہ داڑے لوچ ئنا بھلو ٹائٹل ئس لگا ہنا۔ پوسکنا بندغ اسہ ٹائٹل ملانے دا لوچ ءُ۔ گڑا براہوئی داتے کرے با دا لوچ افس، دا بے لوچ ءُ۔ انگریزی نی ٹوٹل لٹریچر تہ بی I T دا لکھوک ءِ۔ اینو دشخہ کتاب نشان تے ہراڑے اسپیلنگ ءِ BILOCH ءِ، بیلوچ ءِ، گنوک اف، انگریز داخہ جاہل افک کہ لوز بلوچ مرے اودے بیلوچ کے تہ۔ انگریز تو ہمو لوز ءِ بنگ ہمودے کرین، او وخت دا لوز تازہ اسک، بھاز متکن الو۔ دا تو پدنا ہرا تاریخ ٹی کرے نن داتے ٹائٹل ایتک ہرا براہوئی داتے ٹائٹل ایتکک، تینا قومی دھارا ٹی شاغک تہ گڑا دا مریکک۔ تو دا بندغ آک اوڑے گڑبڑ کیرہ۔ نن ہرا سکندر اعظم آن ہندا امبل آتے ہلکسنک، مے تے ہلکسن، مچھی خلنگ کہ ننا براہوئی شہنشاہ ئسرہ، مچھی خواجہ خلتوسہ، گڑا دا مچھی خلکرہ، قلات ءِ تسرہ، باقی عام عوام تہ ہندا کھڈ آتان، کمب آتان، جھل تان، تالاف آتان ہنداکا مچھی خلکرہ۔ بادشاہ اسک ہرا مہمانک بسرہ ہنارہ، بادشاہ نا اسہ تینا طریقہ کار اسے، ہرا سٹی اسک مین، تو ہمو سٹی کہ دا مچھی خلکرہ راہی کریرہ۔ تو داتے تنگ کرے، دا ننا مکران نا لشکر ءِ، دا ننا نقیب آتے۔ نن داڑے اسن تہ گڑا تینا ڈغار کہ دا کچھی ننا ڈغار اس، سیل کہ ارا اسٹیشن دا اسرک، سیل ٹی ننا اسٹیشن کہ اسک مشک اسرک، او تیرمہ کہ آڑ کہ نن بسنہ داڑے، تاکہ ارا مسہ تو دا یخ آن تینے بچفنک۔ او ننا ڈغاک اسر، دا ننا بزغک اسرہ۔ دا صورتحال ءِ۔ مگر داک سندھی تے تو اسہ بھلو ساز باز اس کہ دا مکسیک، دا چانڈیاک، دا رنداک سندھی تے تیار کرے کہ بھئی دا کچھی نما ءِ، تاریخ ءِ پٹبو کچھی ننا ءِ، نما ءِ۔ بہرحال ٹالپور آتے انت آتے تیار کریرہ، کلوڑ آتے۔ کلوڑ آ ننا اوڑے بھلو جنگ مریکہ، تاریخ مچا پھر ءِ، ہرا تاریخ ءِ پٹے، چاہے نم مولائے شیدائی نا تاریخ ءِ پٹورے، دا ذکر مرو، اے مرو۔ بھئی ننا تاریخی، ننا ڈیہہ، او پائے تاریخ ننا ڈیہہ۔ بس سندھ بھی تو ننا اسک نا، سندھ ٹی نی ہم اجارہ داری کیسہ کلوڑا صاحب۔ بہرحال ہندا جنگ آتیٹی دا مکسیک، دا چانڈیاک، دا رنداک، دا لاشاریک، دا بگٹیک کل اوار تمار، چار خان شہید مسر براہوئی تا۔ خاصوچ کہ ہرا وخت آ خان عبداللہ کار شہید مریکک، او وخت آ افغان نا اجارہ داری اس، گڑا افغان فائنل فیصلہ کیک، بابا دا ڈغار براہوئی نا ءِ، کلوڑا نا تعلق افک۔ گڑا نن کلوڑ آتان دوتے کشان، ہراتم نن کلوڑ آتان دوتے کشان تہ موچڑینک تسر تہ ٹالپراک بلوچ آک قبضہ کریر سندھ ئنا زیہا۔ ولدا نمے بنفیٹہ کہ ہندا ٹالپراک تا ہموئی دور ءِ نن ہرنہ کہ براہوئی تا ہراتم دا ڈغار ملا تو رنداک تینتو لاشاریک جنگ کریر، ولدا رنداک مکسیک جنگ کریر۔ تو دا بنیادی ہرا قوم آک اسر بلوچ و امپیر سندھ ٹی زیادہ ہنار، پنجاب ٹی ہنار، مونی ہنار ستگڑا۔ نم مچہ تفصیل اٹ ہرورے تا دا ہمہ اجارہ داری کریس، مچا سندھ آ قبضہ کریر، ولدا ای نمے دا کسے مال بنفیٹک ہر والا کہ دا انگریز بسک۔ تو سائیں تاریخی لحاظ آ سندھ ننا ءِ، سندھ ٹی ننا ہموخ حق ءِ۔ نن ایلو راؤنڈ ٹی ہراتم انگریز نا مچے کہ ارے حکومت زیادہ مسہ، براہوئی تے تو اوتا تعلق ودی مسک، تو نن ہرا مقرر کریسسک بارڈر نا زی آ خان آف قلات کہ تینا بارڈر ءِ کہ ہراتم فیصلہ مسک کہ فائنلی کچھی ننا ءِ، تو بارڈر آ پندراڑی قوم ءِ راہی کرے، اسر شداد کوٹ، گڑھی خیرو، جیکب آباد ٹی پندراڑی نم مچے زیادہ نظر۔ پندراڑی ءِ مقرر کریک نم بارڈر آ ببو، لہڑی ءِ مقرر کرے پنجاب نا بارڈر آ، ایلو قوم آتے ساسولی تے مکمل کرے، مقرر کرے دا کھیت ئنا زی آ۔ اور نن ہمو تینا واپس بسنک تو سراوان نا ہرا مخلوق ءِ براہوئی تا، او داڑے بسر، اوتا کچھی ٹی ننا براہوئی تا ڈغاکو۔ مگر جھالاوان نا مخلوق سندھ ٹی بسکہ یخ کے۔ نن گڑا مزدوری کرینہ۔ دا ننا مزدوری نا اسہ دور ہمودے، ہرا ٹائما ننا بدھا تا دور اسک۔ ارٹمیکو نن کہ ارے، ننا جند ئنا ڈغاک اسرک، او کلوڑا نا دور ٹی موجود اسرک۔ ولدا ننے آن ڈغاتے کرے پھلکک ٹالپور، وری نن برینہ مزدور کینہ تے، ننے یخ ٹی بروئی اس، ایڑے امکان الو، پاٹ الو، یخ بھاز اس، براہوئی تے بروئی اسک۔ گڑا نن اخہ بے شون مرینہ، اخہ تکلیف مریک، اخہ نن خوار مرینہ، او تینا ہسٹری تینا جاگہ موجود ءِ۔ ہندا ننا خواری ءِ ہننگ یا بننگ نا دانا مطلب اف کہ سندھ ٹی ننا ہمے تاریخ ہرا دعویٰ اس ختم مسک، او نن سندھی کن تانو خلے یا نن تینٹ کہ ارے ہندا محرومی ٹی شکار مرین کہ بھئی آ سندھ ننا افک، نن سندھ ٹی کہ ارے داڑے کہ ارے بروکونک۔ اوکان پد ننا ملک آتے ہرا انگریز نا وخت ٹی پھلرہ، گڑا نن بالکل مزور مرینہ کارہ۔ پد مچا زندگی مزور ءِ، گڑا ماشاءاللہ ننے ٹی بھی انقلابی ءُ بندغ پیدا مریک۔ تاریخ دا ہیت ئنا گواہ ءِ۔ کنا جند ئنا پیر ملا نور دین سندھ ٹی عالمی تعلیم کرے، درگاہ میاں غلام صدیق آن، اوکا پد کہ ارے ٹھیکیداری کریکہ، ولدا انگریز نا دور ٹی لینڈ کمیشن نا کہ ارے ان آفیشل ممبر اسک۔ اونا کاریم ہندا اسک کہ دا بنفک کہ دا بندغ ہرا ڈغار خواہک، دا چھاڑتاس افک، او وڈیرہ سے نا، جاگیردار سے نا، اونا بزغر اس تو افک، واقعی صحیح ءُ بندغ سے، واقعی بزغر سے، گڑا نشاندہی کریکہ، لسٹ ءِ فائنل کریکہ تسکہ۔ اوتیٹی کیہی براہوئی تے نن، او ننا اخس کہ برادری شہداد کوٹ ٹی ارے، دا پن تے کس ئنا ہلپرہ، ناراض مرور، او کل ءِ ڈغار ہلک تسک، وارہ نا براہوئی تے ڈغار ہلک تسک، وارہ براہوئی نا ڈغار ہلک تس تا، لاڑکانہ والا تے ڈغار ہلک تس، داسہ ماشاءاللہ اللہ اوتے گنج ایتے۔ ٹھٹھو اسکان ننا براہوئی تے، نواب شاہ نا براہوئی تے دا ڈغار ہلنگ نا شوق، دا اوتے طریقہ کار انت اس دا ہلک تس۔ اوکا پد گڑا براہوئی تیٹی ڈغار ہلنگ نا شوق بدا، گڑا براہوئی کھر ہم توریرہ، ڈغار ہم ہلکرہ۔ اینو ماشاءاللہ ننا براہوئیک the condition T اریرک۔ لہذا ننا غیرت نا بچنگ نا ہرا سبب ارے، او ننا لمہ جیجا نا اراٹی تولنگ۔ براہوئی تیٹی اسہ لوز اس بریکہ، دا تولوک آ مسڑ۔ معنی ہمو مسڑ ہرا داسکا برام تتنو، ہمو مسڑ ہرا چنک اراٹی تولکک۔ دا قوم آتا تشخص نا اسہ آئیڈیا ءُ۔ دا تعلیم نا، عورت نا او ڈول آ تعلیم ہلنگ ہرا کہ پیشن کائے کالج ٹی ہلے، دا اسلام نا بھی خلاف ءِ۔ دا ننا سسٹم نا بھی خلاف ءِ۔ ننا نالائقی ءِ کہ نن عورت کے تعلیم نا طریقہ کار وضع کتنون کہ عورت امر تعلیم تننگ مرے۔ تعلیم اونا حق ءِ، سائنس نا بھی تعلیم حق ءِ، ہر گڑا تعلیم حق ءِ، پر اودے ہرا طریقہ ٹی تننگ مرے، دا کہ نن فیل اونک۔ لہذا ہمو تولوک مسڑ نا ہرا لقب ءِ، ہندائی نا کلچر ءِ بچفینے، ہندائی کہ ارے نا قوم ءِ بچفینے، ہندائی نا تشخص ءِ بچفینے۔ اودے ہرا ڈول آ دا دتک آتا سسٹم اسک، ہمہ دتک جوڑ کریر، اودے مچ آ معاشرہ ہیل تسرہ، برام، چنا، داد، اید، مہمان، ہر گڑا او ہیل کریکہ، سوسائٹی ہرا زمین اس اودے ہیل کریکہ۔ اودے ہرا ارانا ہیٹ، میڷ، بیڑنگ، پورنگ، نسخل دا گڑا ہیل تسرہ۔ The education الو انت اس ئس دا۔ معنی اونا ہرا ڈیلی ضرورت اسک، دا اخسو بھلو آرٹ اسے اونا، دا کشیدہ کاری، دادے ہیل کریکہ۔ دا تینا براہوئی نا کوسے کس جوڑ کننگ کپک، تینا براہوئی نا کوسے ہیل کریکہ۔ دا مدر کننگ، لنگار آن بغیر تو براہوئی چنا کتو کنا۔ دا فصل ءِ پٹنگ، دا کل کہ ارے نیاڑی نا کاریم ئس۔ ای حیران اٹ نن اخہ تعلیم یافتہ مرین، نن دا نیاڑی نا ہمو پاور ءِ ہپنہ کہ ننا نیاڑی نا اخسو بھلو رول اس اسک۔ چنکا ہرا ہیٹ میل ئنا چنا ءِ، ہرا چنکا خوڑدہ غاکو لیلیکو، ہرا چنکا دغر آن ہرا چنکا ءِ پوسکن ودی مروکا ءِ، دا تو کھر تو وار ہلتوسہ، داڑے توریرہ۔ تو داتا سنبھال، اوکا پد ڈسم، ڈسم آن دا کارپٹ آک جوڑ کننگ، دا پیش آن دا گڑاک جوڑ کننگ، اللہ نے نیکی ایتے سلان دا گڑاک جوڑ کننگ، دا دے کریکہ تہ، دا ننا عورت کریکہ تہ۔ ننا براہوئی نا پٹیا اسٹائلش کہ ارے اسکل لیبر اسے۔ نن دادے کہ بی اے ایم اے خوانفن انت کن تہ؟ ہچڑا کننگ کپکک۔ ننے تینا تعلیم نا سسٹم ءِ بدل کروئی ءِ۔ ٹھیک ءِ، نن براہوئی یکہ کننگ کپنہ، گڑاس کننگ کینہ، اگہ یکہ اس بالکل کننگ کپنہ، مگر دا پاننگ کہ ننا زالبول ٹی تعلیم کم ءِ، ہندا وجہ کہ کالج آ ہنتنے، یونیورسٹی آ ہنتنے۔ کنے اینو اسکا چاہے مرد مرے، چاہے عورت مرے، نرینہ زالبول یونیورسٹی ٹی خواننگ نوکری نا بیرہ رد اٹ مسنے، نہ کہ داڑے شعور و لیاقت حاصل مسنے۔ لہذا ننے مایوسی نا ضرورت اف۔ ننا نیاڑی اراٹی تسنے کاریم کیک، الحمدللہ او بھی تعلیم اسے۔ کشیدہ نا ہنر ءِ 4 سال نی کالج ٹی خوانف، ہموخہ کشیدہ ہیل کننگ کپکک، اخس کہ او داڑے ہیل کیکک۔ ای نمے گارنٹی ایتیوہ، این سی اے لاہور ءِ نم پٹبو یا سی ایڈ جامشور ءِ پٹبو یا کراچی نا آرٹ کالج کنے بنبو کہ 4 سال ٹی مسڑ داخہ آرٹ ہیل کیک۔ ننے بیرہ انڈرسٹینڈ کروئی ءِ کہ ہراڑے ہرا تعلیم نا ضرورت ءِ، ہراڑے ہرا علم نا ضرورت ءِ۔ تو وخت نا تقاضا دادے انتے کہ نن دا تینا انتاتے دا قوم ءِ لیڈ کینہ، تو قوم ءِ لیڈ کننگ کہ ارے ننے انت کروئی ءِ، ہرا ڈول آ انت کروئی ءِ، نن تینا کم سے کم انتے سوچوئی تمک کہ ہرا ڈول آ کہ ارے نن تینا تاریخ نا انتے کینہ، ننے دا کل دروغ تڑا تاریخ آتا سرجری کروئی ءِ، امر کہ داسہ ای گڑاسے نا سرجری کریٹک، تاکہ ننا ورنا غا صحیح پیغام کائے۔ او نن قوم آتے تو ہیت کرن کہ نن کس ئنا گیجو افنک، نن کس آن نہ خلینہ، نہ کس ءِ طاقت ارے۔ ہاں، سندھ نا زیہا تاریخ ٹی ہراتم مصیبت مسے، نن کل آن اول بسونک۔ بھلی او ہر تاریخی ریکارڈ پاوہ، ہر تاریخ ٹی اخہ براہوئی تا قربانی او کس اس نا افک۔ ہر تاریخی سندھ نا تحریک ءِ، اوکا پد سندھ نا ہچو کہ ارے انت اس افک۔ اینو اسکا سندھ قومی ءُ جنگ اس کتنے۔ ہندا مہاجر آتا خلاف جلوس جلسہ آک پیشن، نن سندھی کوٹی اوار افنک، دا براہوئی کفن اوار۔ بھئی کنا تعداد اخس ای ہموخہ مرون نا۔ کنا ہرا مزدور اسے اٹ ای اخہ افورڈ کیوہ۔ پٹور نہ کہ بھئی مزدور اخہ افورڈ کیک۔ اگہ بلوچ نا مزدور 20 بسنے، اونا تعداد کرے 10 لاکھ ءِ، کنا تعداد 30,000 ءِ، ای ارٹ بسٹ تو اونا زیادہ مسٹ ای۔ ننے پٹوئی تمو کہ بھئی ہرا طبقہ دننگا گڑاتے ٹی اوار مریک، او نن ہرا طبقہ ٹی اُن، نن تو مزور، نن تو جاگیردار افن سندھ ٹی، نن تو گاڈی دن گڑا، اوکا باوجود بھی جی ایس اے نا تحریک مسنے، چاہے میر مرتضی نا تحریک مسنے، پیپلز پارٹی مسنے، ایلو کل مسنو، ننے تتون ہچڑا، مگر نن دا کل تحریک آتے ٹی اوار مسنو۔ لہذا دا سو کالڈ نن ٹھیکہ ویفتننک کہ پلیجو صاحب نا کہ نن اونا پیر ئنا نوکر ان کہ اونا ہر تحریک ٹی اوار مرینک۔ نن خصوصی کس ئنا نوکر افنک، اوتا اسہ تنظیم اس مرے، اوٹی ننا براہوئی تا رول مرے۔ ننا براہوئی نا رول سندھی قوم نا تاریخ ٹی مسنے، سندھی ڈغار ٹی مسنے، درو بھی ارے، اینو بھی ارے۔ ای تو دا تکانو کہ نن دادے لیڈ can داسہ۔ داسہ نن مچا سندھ ٹی دا بنیاد آ پوسکنو تنظیم اس جوڑ کین۔ ننا براہوئی نا تنظیم الحمدللہ سندھ براہوئی تا تینا جاگہ قائم ءِ، اللہ نمے کل ءِ قائم کے، اودن ولابو۔ نن اسہ پین شروع کننگ نا کوشش ءِ کینہ کہ براہوئی تے تو اوار اوار ہرا متکنا داڑے قوم آک ءُ، ہراتیٹی ہراتا بنیاد کہ ارے دراوڑ ءُ، ہرا نن تو داڑے ہندوک ءُ، ہرا نن تو داڑے مینگواڑ آک ءُ، ہرا نن تو داڑے میمن آک ءُ، کاٹھیاواڑ آک ہرا ننا اریرک، او میمن آک ءُ۔ ایلو نن دا کل ءِ برادری ءِ مچ کین یار۔ دا انت ڈو اس کینو کہ ننا مچ نکات انت ٹی ءُ؟ قومی دھارا ٹی دا شامل افس، داتے ہتوئی ءِ۔ تھرا کہ نن بھلو کہ ارے، ننے مرگی ہلیک، نن لڑزنہ۔ تھرا نا مخلوق ءِ سوچانو وخت اس کہ اونا مسئلہ انت ءِ؟ مینگواڑ آتا مسئلہ انت ءِ؟ بھیل باگڑی تا مسئلہ انت ءِ؟ اڈ آتا جوگی تا مسئلہ انت ءِ؟ انت بس او ہندو ءُ گڑا چھٹائے تو بھئی۔ بھئی سندھ نا اصل مخلوق تو ہندادو نا۔ دا کسے زنا کفس ہرا دا کچی آن ہمپینو داڑے بسنو۔ داسہ باوہ نا جاگیر آتے ہلکنو، ننا مخلوق ءِ مچنگ تسنو، ہندانا بنیاد آ دا جاگیر آتے ہلکنو۔ دا وخت دا ڈھارا بسنے کہ بھئی نن دا قوم آتے بش can بڑزا تنک، سندھ ءِ غیرت ترفن، سندھ نا بندغ غیرت ترفنک کہ بھئی نن دا کل کہ ارے دا اصل گڑا نا وارث انک۔ اگہ نن دا مایوسی کہ نن بھی کان لٹک آ سوار مرین زرداری صاحب نا، نن لٹک آ سوار مرین دا بلوچ تحریک آتا، ہرا سندھی نا پن آ بلوچ تحریک آتے ہلافنگ ٹی ءُ، تو کم سے کم نن داتے حصہ دار مننگ کننگ کپن۔ ننے تو ہوش ارے کہ بھئی دا وخت سندھ تو ہرا ریئل تادی دے کننگ ٹی ءِ۔ سندھ نا مفاد کہ ارے وفاق نا دوٹی دے تسنے تہ، ہندا بلوچ آک تسنو تہ، ہندا جاگیردار آک تسنو تہ، ہراتے انگریز کہ ارے مونٹی ایسنے۔ لیکن اسہ غریب ءِ نشان ایتبو، ہرا سندھ نا قومی مفاد نا زیہا سودے بازی کرینے، سودی بازی کریکہ ہندا ملک آک ہراتے نواب کرینو، ہندا زرداریک ہراتے نواب کرینو، ہندا مکسیک ہراتے نواب کرینو، ہندا چانڈیاک ہراتے نواب کننگانو، ہندا وساݨاک ہراتے نواب کرینو، ہندا جتوئیک ہراتے نواب کننگانے۔ تو بھئی ننا دا ہرا مخلوق ءِ او تہ کتنو۔ اندا نمے نظر بفک دا مزہ سرغا سسوئی پلیجو، دا پلیجوک ٹوٹل دا کل نا کل کرے مفاد پرست جاگیردارو، انگریز نا پٹھو۔ دا ہمو ننا تحریک آک اسرہ، ہر تحریک اسک، دانا ننے نظر بریک جوگ شریف والا تحریک، دا دیر داتا مخالفت کریرہ۔ دیر داتے کہ جنگ کریکہ کنا خواجہ۔ تو لہذا ننے تینا غیرت ءِ ہم بچفوئی ءِ، سلامت قوم ءِ کروئی ءِ، قوم ءِ دا شعور ءِ تروئی ءِ کہ اصل تاریخ انت ءِ۔ نن دا چار انگریزی خوانوکا ڈرائنگ روم والا تولنہ بحث مباحثو کینہ، دا بحث مباحثو ننا قوم کہ ٹھیک افک۔ دا خلیس، دا لڑزنگ ننا قوم کہ ٹھیک افک۔ دا قوم مونی اتنگ کہ جرات نا ضرورت ءِ، حقیقت بنفوئی ءِ تہ۔ نہ کہ اودے دا خلیفوئی کہ سے ننا سندھ کہ ارے ارٹمیکو وطن ءِ، دا مسہ پڑی آن رہینہ، لہذا نن the system T اوار مرین۔ پانے نا پنڈو ٹی پاڈو ایتہ، نن اوتے تو اوار مرینک۔ مننگ کننگ دا کپک۔ برفوئی تمو کہ دا ڈغار نا اوتا مال و خواجہ نن انک۔ اگہ درو الون اینو ولدا نن انک۔ کس اس کہ ارے ننا جاگہ ہلتنے۔ ٹھیک ءِ، قوم آتا بریرہ، قوم آتے گررہ، کشرہ، بٹرہ تہ۔ ٹھیک ءِ، ننے ممکن ءِ کہ ہر تحریک نا وخت آ کہ ارے ترقی کرے، دا ننے کشار بٹر، نن ولدا داخہ بھی کس اس قوم بفک نا، انتئے کہ نن برینہ ہر سال، انتئے کہ نن دا یخ ئنا بسنہ، ذلیل خوار مس، انتئے کہ بسنہ، گڑا تو ننا داڑے کھڈ اس نا گڑاس، ننا غیرت اس داڑے کھڈ اس، ننا مفاد اس کھڈ اس، داڑے ننا واسطہ اس اسک نا۔ ای تو تاریخ ءِ دا حساب آ پٹیوہ کہ بھئی سندھ ٹی براہوئی عزت ہم الو، مزدوری کریکہ، ذلیل خوار مسکہ، لنگڑی تینا جاگہ، خدا رزق ایتک، براہوئی داخہ توکل اسک۔ بیرہ ارغ الو، انتئے کہ دا ننا ہمو وطن اسک، ہرا وطن ٹی نن پورو 1000 سال کہ ارے شہنشاہت کرین موہنجو دڑو آ۔ دا وخت وخت بریر پارہ سہی موہنجو دڑو نا داسکا ڈسیفر متنے، داسکا خبر افک۔ بھئی موہنجو دڑو ڈسیفر خبر افک، نا تو خبر ءِ نا نی ہراتم بسنوسک۔ پیرزادہ صاحب نی ہراتم بسنوسک۔ بھوتار نی ہراتم بسن، نا تا تاریخ لکھوک ءِ نا، نی تینے برے نا۔ ای سنگت آتے اسہ طریقہ اس بنفنوٹک کہ بھئی 5000 سال مہالو نا قوم آک دیرو، 4000 سال مہالو نا قوم آک دیرو، 3000 سال مہالو نا قوم آک دیرو۔ اگہ نن 2000 سال مہالو نا قوم آک دیرو، دیر بریک، دیر بچکک۔ ہرا سندھی قوم بچک داڑے، ای گارنٹی it نے پاوہ۔ 2000 سال مہالو نا بروی ءِ خللے، فلٹر ءِ خللے، دیر بچکک۔ اسہ براہوئی، اسہ سرائیکی۔ ہمو ہندوک بچرہ، ہمو دراوڑیک بچرہ۔ مگر ہندو او ٹائم آ نن تو افک، ہندو بھاز پد ٹی بسنے۔ نن تو ہندو بدھ آن پد بسنے، بدھ آن مالو بتنے، بدھ آن پد مسنے۔ ہندوک ہراتم بدھ مسر گڑا پیش تمار دانگیا۔ ہندو دانگ ننے آ واپس بتنے تاریخ ٹی۔ ہندو ہرا وخت آ بدھ ءِ ٹاپل کننگ کہ پیش تما گڑا نن تو بسک۔ تو the history نا دا لائن آکو، the filter آتے خلیوہ، اینو نا اخس کہ قوم دا وخت تینے امبل ہلیرہ، او 10 پرسینٹ ءُ ہرا کنتو اوار ءُ، اوتان کنا تعداد اینو ہم زیادہ ءِ۔ دا کل ءِ اوار کہ کنا تعداد ولدا اوفتان زیادہ ءِ، کم سے کم کنا رول زیادہ ءِ، کنٹریبیوشن زیادہ ءِ دافتان۔ باقی بلوچ آک درو بسنو، بلوچ آتے زیادہ آن زیادہ سندھ ٹی ہسٹری کاری 300 سال ءِ۔ تو دا ہیت آتے ننے تینا قوم ءِ سرپند کروئی ءِ۔ ہاں، ٹھیک ءِ، داٹی بالکل متفق اٹ۔ قومی دارہ ٹی ہنوئی ءِ، تینا قد تو تینا کاٹھ تو اوار، تینا پتونک آتے تو اوار ہنوئی ءِ، تینا طاقت اٹ ہنوئی ءِ، تینا باکس ٹی ہنوئی ءِ۔ ایلو نا باکس ٹی پتروئی افک، ایلو نا پیتی ٹی پتروئی افک، ایلو نا پتونک ٹی پترینگوئی افک۔ تینا حیثیت ٹی ہنونک۔ ہمہ کہ سندھ بروئی اتحاد ارا مسہ جلسہ جلوس ہنانے، تینا جھنڈہ ہرفینے ہنانے، ٹھیک ءِ، ہنون اوار اُنہ۔ دا وخت ہچو سندھ قومی تحریک اس ہلافنگ ٹی افک، ہچو آزادی نے فیک ءُ the agency تا ڈراموک ءُ، ہچ ننے ضرورت اف دننگا تنظیم آتے کہ کاریم کننگ نا۔ کہ نن کانہ مچھرنگ جلنک، اوکار ایجنسی تا پیسہ کنیرک، مخلوق ہچو سندھ نا قومی آزادی نا گپ اس افک، نہ درو اسک، نہ اینو ارے۔ ہچو جاگہ سے آ گریٹر بلوچستان نا گپ اف، درو فیک، اینو فیک، پھگہ ہم فیک۔ کل بدمعاش، کمینہ، حرام خور ایجنسی تا پٹھوکو۔ چاہے اوتیٹی خان آف قلات مرے، کل آن بھلا پٹھو ءِ۔ چاہے اوتیٹی پین ننا سردار مرے، کل آن بھلا پٹھو ءِ۔ ہچو بلوچیت نا تحریک اس اف، کل فیک ءُ۔ بلوچیت نا دا ڈیہہ ٹی ہچو طاقت نہ مسنے نہ ارے، نہ دادے اسٹیٹس ارے، نہ دادے نہ اسٹیٹس تننگ کننگ کینہ۔ درو نا دز برے داڑے خواجہ مرے مننگ کننگ کپکک۔ اے وخت گدرینگا ہنا، اے انگریز نا ٹیک اس تہ، انگریز نا پاور اس تہ، انگریز ننے پولرائز کرے، ذلیل کرے۔ داخسو بھلو پروپیگنڈا اس ہلا بی ایس او نا بنیاد آ۔ دا ننا بلوچ آ سردار آک گنوک مسر تینے بلوچ پارہ۔ او وخت گدرینگا ہنا، داسہ عوام نا دور ءِ، سوشل میڈیا نا دور ءِ، ہڑدے نن دا پیغام آتے سر کینہ۔ نن تینا پیغام ءِ ہر چنا ءِ سر کریننک، داسہ سر قربان۔ کنے وخت وخت کس دھمکی ایتک نک، پائے ای گل براہوئی ننے خلونک۔ اڑے پرتن نا خلنگ آن مالو ای تینا بندوبست ءِ کرینٹک۔ نی سر مروس ای نا مالو آن کریر، جغر نا کشوٹ تولوٹ۔ یات تخ دا گل براہوئی بوچ ئنا ماس آن افک۔ ای ہمو 12,000 سال قدیم قوم نا رکھوالا اٹک۔ ای براہوئی سے اٹک۔ نی لغور، نی انگریز آن خلوکا، ریخوکا، نی انگریز نا کہ ارے پٹھو، ایجنسی تا نی انت، نن تو نا مچا ریکارڈ ءِ، نی ہرا امبل اسک، نی ہراکا نوشتہ کیسہ، نی فیس بک آن ہیت کیسہ، اسہ اسہ ننا ریکارڈ ءِ تخانو، یات تخک۔ نا بھلا ءِ طاقت افک۔ دا کلہو آک نا بھلا ءِ سر مروکو، سر مر تو مونی بروٹ ہیت کروٹ ای تو داسہ دیس۔ او وخت بننگ ٹی ءِ داسہ۔ ننے دھمکی تننگ نا ضرورت افک۔ ہاں، سندھ ٹی، سندھ نا تہٹی بلوچ سیاست نا کو گنجائش اف، نہ کہ بلوچستان نا تہٹی بلوچ سیاست نا گنجائش ءِ۔ اے وخت ختم مسنے داسہ۔ ہرا قوم ئنا خواجہ ءِ او براہوئی ءِ۔ لہذا نن ہم براہوئی سیاست کننگ خواہپنہ۔ نن پانہ دا کہ ارے خراسان ءِ، معنی برابر برابر پشتون نا ءِ، برابر برابر خارانی نا ءِ، برابر برابر مکرانی نا ءِ، برابر برابر سندھی لاسائی نا ءِ، برابر برابر بلوچ آتا ءِ۔ خبردار دماغ آن تینا ہوا ءِ کشلے۔ او بلوچی نا ہرا بھٹورے کنگس او کنگسک۔ اسہ کو بھی بلوچی اس افک، کل براہوئیک داسہ انت کرینو۔ ملتان نا بندغ ءِ خبر تمانے کہ نن سرائی اُن، نن بلوچ افنہ۔ سندھ ئنا ہرا تینے بلوچ پاریرہ، داسہ پن ءِ تے بیرہ بلوچ۔ اوتا تشخص، اوتا سوسائٹی بدل مسنے۔ اوتا منڈانی تینا غیرت نا بنیاد کہ ارے دوئی مریکک۔ براہوئی سندھ ٹی ہم براہوئی کیک، خراسان ٹی ہم براہوئی کیک۔ براہوئی نا غیرت، براہوئی نا کلچر سلامت ءِ۔ سنگت یات تخلے، خاران نا بلوچ بلوچی کیک، مکران نا بلوچ۔ تاریخ گواہ ءِ کہ خاران نا بندغ شیطان گری چنکو بھلو کرینے تیٹی، خان نا خلاف ڈھل تتنے، خراج تتنے، مچنگ تسنو تا۔ ہندن مکران دا تینا مچا زندگی ٹی اسہ انچ اس نن تو اوار ایران نا جنگ ٹی شامل متنو، افغانستان جنگ ٹی شامل متنو، سندھ نا جنگ ٹی شامل متنو، کچھی نا جنگ ٹی شامل متنو، ملتان نا جنگ ٹی شامل متنو۔ پانی پٹ ٹی ہرا وخت نن ہنانن جنگ کرینن، نن دہلی نا کہ ارے بارڈر ءِ دروازہ ہنانن ٹھکیفنن، کس اس داتا شامل متنے، داتا جنگ ہی کننگ کپسہ۔ ہندن ہرادے نی بلوچ پاسہ دماغ ٹی ننا ہوا توسنے نا، او بلوچ نا بھی ہسٹری ءِ بن الے۔ رند مرے، لاشار مرے، مکسی مرے، چانڈیا مرے، مری مرے، بگٹی مرے، شیطان گری اخس کرینو، ارانا تیٹی کرینو۔ او انگریز ءِ ساتھ تسنے، بلوچ رجمنٹ جوڑ کرینے۔ او انگریز ءِ ساتھ تسنے، قلات ارا کھپ کرینو، اوڑے کہ ارے برٹش بلوچستان جوڑ کرینے۔ او بے غیرت مسنے، ہر تحریک نا خلاف کرینے، سندھ ءِ کہ ارے تباہ کرینے۔ او سندھ نا بارڈر آن ملتان ٹی جنگ کتنے۔ او نن تو بش مسنے، کابل نا جنگ ٹی شامل متنے۔ نن تو کابل آ حملہ کرینن، کابل ءِ کھٹانن بھی سینا تاریخ ٹی لکھوک ءِ۔ عبداللہ قہار کابل ءِ فتح کیک، تاریخ لکھوک ءِ۔ ہر اسہ تاریخ لکھائے تہ، خود کابل نا تاریخ ہم لکھائے تہ۔ نن تو دا شامل افک۔ ہر مطلب باروزی تو نن جنگ کینہ، دا تاریخ ای نے پاپرہ۔ دا تاریخ نے گل خان نصیر ہرا براہوئی نا سخت خلاف ءِ، ہرا بلوچیت نا دائی ءِ، دا شیطان گری نا بنیاد شاغوکا نا بندغ ءِ۔ ہمو لکھک کہ بھئی کچھی نا تیٹی سندھی تے تو، باروزی تے تو مسلسل دا قوم اوار مسنو، خان تے تو جنگ کرینو۔ چار خان شہید مسنو، 100 سردار شہید مسنو۔ دا شہادت ٹی انگریز نا تو اوار مسلسل، سندھ تو اوار مسلسل، کلوڑا تے تو، ٹالپورا تے تو، او باروزی ہرا انتاکو اوفتے تو اوار دا قوم شامل مسنے۔ داسہ نی بھوتار سردار صاحب ننے بلوچی نا سبخ ءِ تیسہ، تو بلوچی نا سبخ نا دور مس ختم۔ داسہ دا تینا ڈرامہ ءِ کر ختم۔ ننا سائیں اس، ننا بھلا اس، ننا سردار اس، ہمو پاروس ننا مون کرون۔ ننا خادم، نا غلام، نا بادشاہی برقرار، نا سرداری برقرار، نن مگر دا مننگ کننگ کپک کہ نن براہوئی مشکل اٹ تینا لٹک ءِ سندھ اٹ ڈکانن، مشکل اٹ نن دا ثابت کرون کہ بھئی نن براہوئیک یکہ ان، بلوچ آک غدار آک یکہ ءُ، دا ہمو غدار آک ءُ ہرا ہر تحریک سندھ نا ہرا بالکل انگریز ءِ کشنگ آ اسک، دا وار تمار اودے تباہ کریرک۔ اوتے تو نی ننے برابر کیسہ، سندھ ٹی بریسہ، سندھ ٹی بریسہ نی جلسہ کیسہ، دا مننگ کننگ کپک۔ انت اس کریس او کافی ءِ۔ داسہ بروس ننے ہلپرون، ہیت سدھا سدھا۔ ایہن بہ ننا سائیں اس برک، ہمہ کہ دودا خان بسکہ، نن اودے ہر گڑا تسنہ، فیصلہ کرفینہ، پیسہ ایتنہ نے، اخہ لکھ کروڑ خواس، کل ءِ چندہ کنے ایتنہ۔ دا مہربانی کر داڑے بلوچ، داڑے کس بلوچی نا پن ہی اف سندھ ٹی۔ کس اس تینے نہ بلوچ پائے، نہ بلوچ نا تصور ءِ داڑے۔ بلوچستان نا بھی دا تصور نا ختم ءِ، لاسٹ ءِ۔ داسہ بیرہ نی چند براہوئی تے بلوچ جوڑ کرینس نا، ہندادے۔ دانا وخت گدرینگا۔ ننے تو مکران اوارے، ننے تو خاران اوارے۔ لسبیلہ والا تیون سندھی ءُ نا۔ داسہ تو نے بنفنگ ٹی ءُ بلوچ آک بابا، ننا نے تعلق افک۔ او کچھی نا بھی دا بلوچ نا دماغ ٹی داسہ ہیت توسنے۔ کہ سوائے کچھی نا چند دا ٹرٹر کیرہ نا، انتئے بگٹی نا نے کریکٹر نا خبر افک کہ بگٹی اخہ کروڑ روپے رائلٹی ہلککہ۔ نے خبر الو کہ بگٹی کہ ایجنسی تے کہ کاریم کریکہ، فوج کہ کاریم کریکہ۔ نے دا ہیت ئنا خبر اف کہ بگٹی ہرا ڈول آ جمہوری حکومت آتے خود مینگل صاحب نا حکومت ءِ ٹاپل کرفے۔ نمے بگٹی نا غداری نا خبر اف کہ بلوچستان نا براہوئی قوم نا زیہا اخہ حملہ کرفے او براہوئی قوم ءِ اخہ تباہ کرے۔ دا لاشاک نمے یاد افسک۔ داسہ نما است پھاٹنگانے کہ بگٹی حکومت کسفے۔ بھئی حکومت نا ایجنٹ اس ئس، او تو رازاک اسرک، ہرا او غداری حکومت تو کرے، او ہیلہ اس غداری کننگا نا۔ حکومت سوائے اوڑان کہ اودے کسفے، او رازاتے ختم کے، حکومت اودے ہندن تو کسفتو نا، او تو ور تینا جنرل میجر آتے بھی کسفے نا۔ دا تاریخ تو پاش ءِ، ظاہر او بگٹی ہندن تو خلنگتو نا۔ داکا ہنار، جیو ہنا، ایلو ٹی وی کنار، اونا نشاندہی کریر، مدانہ مدانہ، اوکا پد داکا مسلم لیگ نا وفد آک ہنار، ملاقات کے، نشاندہی کے، آخر ٹی آرمی نا بندغ آتے چپ لگوک اسر ہنار نا۔ ہندن تو بگٹی صاحب ءِ خلتوس۔ تو بگٹی صاحب تو کاغذ اسر، ڈاکومنٹ اسر، راز اسرک۔ ہرا حکومت پاکستان اسر۔ نمے انت فوج ئنا تاریخ نا خبر افک، ہرا تینے فوج تو اڑیفک گڑا او ہندن زندہ بچک۔ انت بھٹا صاحب نا نمے پد یاد افک کہ بھٹا صاحب نا ارا مار او اسہ مسڑ شہید کننگا، انت بنیاد آ شہید کننگا؟ داخسو بھلو قصور کتویسو بھائی۔ بھٹا صاحب تا چلو پانہ کہ بھئی کمینہ غاتے دافتے کرے، ظاہر کرے، احمدی تے ظاہر کرے، قادیانی تے ظاہر کرے، مگر بنیادی وڑ اونا بھی ٹکر کہ ارے نا، آرمی تو اسک نا۔ تو دا مارکوک اشتافی کریر، فوج ئنا اسہ جوان اس ئس، کیپٹن اس ئسک، ہمودے او شہید کریرک، کابل ٹی جہاز اغوا ہراتم کریسرک۔ تو فوج تینا بدل ءِ ہلیکک، ہرادو قاتل آک سے میر ئنا خبر ہی افک، شاہنواز احمد خلنگا کس ءِ خبر افک۔ پھت جوگی مسنے چرینگک تینا جان ءِ چلافرہ۔ تو آرمی تو ہرا بندغ اڑیفکک تو بھئی دہن مفک نا۔ داسہ سوال دا پیدا مریک کہ بھئی پاکستان آرمی ہمو بندغ آک ہرا آرمی نا خلاف ءُ، حکومت نا خلاف ءُ، اوفتے اگر گرفتار کیکک، نی اوتے پاسہ مسنگ پرسن، فرض کر پاسہ مسنگ پرسن، حکومت اودے یلہ کے، حکومت نا حیثیت انت اودے یلہ کیکک۔ پگہ دے کس اس ہرفپرہ، با the missing person آ نی یلہ کریس تہ، چلو ظاہری ہندن مننگ کننگ کیکک، سردار اختر جان نا شش نکات نا بنیاد آ یلہ کیک تہ، ممکن ہندن مرے ریکارڈ ٹی۔ باہو دا پاکستان ءِ پگہ ہرفنگ مریکک کہ دا ہرا بندغ آتے نی یلہ کریس، داتا قصور انت اسک؟ حکومت تو جنگ کریسر تو نی یلہ کننگ کپیسہ تا، حکومت تو جنگ کتویسرک تو انتکہ نی ہلکس تا، دیر ہلک تا؟ دن پاپ چاہے دا پاکستان نا کورٹ آک داخہ کمزور افس، داخہ مخلوق کمزور افک۔ کورٹ استدعا کننگ کے بھئی دا مخلوق ءِ پدی اتو۔ داڑا بھاز مسن، داتا کہ انکوائری مرے کہ بھئی آخر دافتے دا حکومت پاکستان نا خلاف اگر کوئی ایکشن اس کریسر تو اوتے سزا ملنگ باید ءِ، پگہ دا پین کس بش مف۔ اگر دا غریب آ بے قصور ءُ داتے ہندن ہلنگا، داخہ سال جیل کننگا، دانا کمپنسیشن دے کرو۔ آرمی آن ہرفنگ مریک، ایجنسی تا ہرفنگ مریک، انتئے کہ بابا داتے نی ہلکس، ثابت کر نا بھائی۔ ثابت ہو تو ڈو، ثابت افس تو نی پر کیتک۔ دا ہیت ہم ہرفنگ مریک، داخہ بھی کہ ارے دنیا پت ہم تنے۔ تو لہذا وخت نا تقاضا دادے نن سندھ نا براہوئیک تینا غیرت، تینا شعور، تینا طاقت ٹی مستحکم تولوک، نن کس نا گیجوئی افنک، نن کس اسے نا سسٹم ٹی اون پترینگوئی افک کہ نن کہ ارے دیر ٹی خن گڑاس اوار کہ گڑا چھٹا۔ ہاں، بالکل نن حصہ ہلون۔ نوری نصیر خان ہراتم افغانستان نا بندغ آک پاریرک کہ بھئی ننے بندغ ایتک، دا پائے بندغ تفرہ، پائے جنگ کینہ، پائے پانے جنگ کہ، جنگ مسک۔ آخر نوری ءِ فتح کننگ کتوس، ہیت آک مسر۔ گڑا نوری تے پائے نے تو ای کمک کیوہ، مگر کنا محاذ ءِ۔ نوری نا اول ہرا محاذ اسک نوری نصیر خان نا، او تینا محاذ آ جنگ کرے، ملتان ءِ فتح کرے، سکھ آتے مچھنگ تس اوکا کشا، او جاگہ نا مسلمان تے آزاد کرے۔ اینو دا مستی کیک نا پنجاب، دا پنجاب ءِ خبر مرے کہ دا آزادی تروکا نوری نصیر خان ءِ۔ او سندھ دا مستی کیک نا، نی سندھ سندھ کیسہ کنا خواجہ، بنفیو نے سندھ ءِ ہڑدے مچھڑنگ لگاکہ، دا سندھ ءِ بھی ہمو جنگ آن پد، اوکا پد پانی پٹ ءِ، اوکا سیکنڈ ہرا کہ ارے ننا انتے اٹیمپٹ ءِ، اوڑے سندھ آ کس بننگ کننگ کپک۔ پانی پٹ ہراتم نن حملہ کینک، فار ایور افغان بتنے، لکھ لے دا تاریخ ءِ۔ تا سندھ نا زیہا تا مستی کیک نا کہ پیسہ ننے حکومت ملانے انتاتے دا سومراتے کلو دے نے دا حکومت ہلک تسک۔ تاریخ ءِ مچہ پٹورک۔ نن پانی پٹ نا انتا پد تینا طاقت ءِ اجارہ داری قائم کر۔ اوکا پد نامینل داڑے پن اسک، کس ءِ طاقت، اوکا پد کنے بنف، اسہ افغان داڑے فوجی اس بسنے، اسہ داڑے مغل نا فوجی اس بسنے۔ ٹھیک ہے، اگہ مغل نا حکومت ہمونے، نن اونا، اوکا پد بلکہ نن خلافت ءِ مننہ۔ نن ختم مس، ہندوستان ننا جان ءِ چھٹفے نوری نصیر خان۔ اوکا پد نا لقب عباسی ہرانگان بسک؟ امر نے داڑے مغل موجود مرے، نی عباسی نا معتبر انت مرسا؟ دا براہوئی نا نے تو طاقت اسک، براہوئی نے ہندوستان نا حکومت نا جان چھٹفے۔ ہندن نن شامل مرے، سندھ ننا لمہ ءِ، ننا دھرتی ءِ، ہمہ کہ ننا خراسان دھرتی ءِ، ہمو ننا سندھ دھرتی ءِ، نن سندھ نا دھرتی تو تفوکون، مگر سندھ نا دھرتی ٹی نوری آنبار حصہ ہلونک۔ کس ئنا لٹک آ سوار مفک، کس رند اٹی پر، چاہے چنکو تحریک اس مرے، چاہے بھلو تحریک اس مرے۔ تحریک جنگ اواری نا دادے۔ دافک نن اونا رند اٹ کان سین، دا پیر ئنا تا عوامی تحریک ءِ، دا پیر ئنا تا جی اے سندھ ءِ، دا پیر ئنا تا پلانی ءِ۔ ہچ ضرورت اف دا کل گڑاتا۔ اے وخت گدرینگ ہنا۔ نن گڑانا خواجہ ان، حصہ دار ان، حصہ ءِ تینا ہرفنہ۔ جنگ ٹی بھی اوار، ریل ٹی بھی اوار، جیل ٹی اوار، ٹھیک ہے، اوار انک۔ مگر دہن اوار افن کہ او نن اوتا رند اٹ چرینگنک۔ داخہ تینا قوم ءِ ویس کریو۔ نن ہندن ننے مشینی تے داکا کشرک۔ دا بلوچ آتا داخہ اسہ کپ کنا خواجہ مچہ سست کریسہ، نن او داکا تادی کینہ کہ نہ داسہ نے خراسان نا مخلوق قبول کے، نہ داغا نا مخلوق قبول کے۔ لہذا ڈنڈا نا تینا زور اٹ ہمو ہلانو، ڈنڈا نا تینا زور ہلوئی ءِ۔ داسہ ننا تنظیم اسہ بھلو غلط کاریم اس کننگ ٹی۔ ننا بندغ شہید مرے، نن بیر ہلپنہ۔ ننا بندغ شہید، نن لٹ ہلپنہ۔ یات تخ، دا تنظیم سندھ بروئی اتحاد اگہ the level آ بفک کہ تینا لٹ بیرے ہلے تو گڑا بند کبو تہ، ہچ ضرورت اف دانا۔ تعلیمی شعور بھاز ءِ ننے ٹی، ایلو کل شعور آک ننے ٹی بھاز ءُ۔ دا وخت ای ننا لاس مننگ ٹی ءِ بندغ نا، ننا تذلیل مننگ ٹی ءِ، نن کہ او ہشرا کننگ کپنہ۔ داسہ نما مونا دا واقعہ مسنہ، دا مارکو ہلنگا جیل ٹی تما۔ ٹھیک ءِ، دا کھرینگ تسنے وکیل آتے، دا با خلکنے، دا کل جوان۔ دانا دا مقصد افک کہ تنظیم نا حصہ دار اس مرے، نی جیل ٹی کتہ، لائسنس ءِ تہ ختم کرک، داخہ اونا تذلیل ءِ کرک۔ خواجہ ضرور اودے خبر ءِ کہ نی چڑاس افیس۔ مچ بھی اودے دا خبر مسکہ، دا سندھ براہوئی اتحاد نا بندغ اسے، نہ تو ہیت کریکہ باوہ، دا امبل آ تینا بائے توربو۔ دن کتو کہ اودے جیل ٹی شاغے، ذلیل خوار کیتو۔ دا ننا کمزوری، دا نمے منوئی تمو۔ دا تنظیم ٹی نما ان ایکسپیرینس نیس نا اسہ بھلو انت اسے۔ درانی نا لمہ ءِ طاقت ءِ۔ اوخہ بھی شریف مننگ نا ضرورت افک کہ شکارپور ٹی کس ننا بندغ سے شیخ اس کسفے نن خنتے ٹھپن تولنک یا پین تی ننا بندغ خلنگ نن خنتے ٹھپن تولن۔ دا خاطران کہ ننے تینا حق ئنا خبر افک۔ نن سردار تے گیجو انک۔ خدا نا قسم ءِ، داتا دا عوام نا سر ملائکہ اس بری بھی بخیر کپرتہ۔ ہنداخسو غیرت مندو براہوئی قوم اسٹ، ہنداخہ کنا پاور براہوئی نا غیرت نا، ہنداخسو بھلو کنا کہ ارے تاریخ اسے۔ انت حیثیت ءِ سردار نا براہوئی نا مقابلہ ٹی؟ نن اودے سردار کریننک۔ نن اونا مونا ہندن تینے لولیا کینہ کہ نن کرے پخیرونک و نن انت کرون دا قوم کے؟ دا قوم سردار تا نوکر افک۔ خاص وڑ دا سندھ ئنا نن بندغ آک نن بھلو سختی سوری تیٹ کہ ارے تینا the position ءِ کریننک۔ نن بھلو جدوجہد کرینن، نن محنت کرینن، نن تے the position ءِ ہلکننک۔ دا ہیت ئنا خود محمد عالم صاحب گواہ ءِ کہ اخہ غربت ٹی براہوئیک کہ ارے تعلیم ہلکر، نوکری کریر، تینے ڈغار ہلکنو۔ دا ننے ہندن ملتنے کہ نن داسہ چرینگنک، ایلو تا پروگرام آتا حصہ مرینک، ننے ایلو گائیڈ لائن ایترک۔ ای خدا واحد شاہد ءِ، ریسپیکٹ نا گپ ءِ کیسہ، کل آن زیادہ ای سندھ بروئی اتحاد نا انت کیوہ، ہر اسہ بندغ نا تہ کیوہ۔ کنے خبر ءِ کہ عالم صاحب نا پوزیشن انت ءِ، کنے دا ہم خبر ءِ کہ مظفر جان نا پوزیشن انت ءِ، اونا اخسو بھلو قربانی ءُ۔ مگر براہوئی نا تینا اسہ اسٹیٹس اس ارے۔ نن براہوئی نا اسٹیٹس نا قربانی تننگ کننگ کپنہ۔ ای 40 سال براہوئی کہ مسلسل پریکٹیکلی قربان تسونٹ۔ نن ہرا وخت آ براہوئی کلچر نا اعلان ءِ کینہ تو نمے نما نزوریک، نما منڈیک نمے یاد بریرہ۔ قومی غیرت تخ کننگ کہ لپک۔ قومی ہرا غیرت مریک او تخ کننگ کہ لپک۔ نوری نصیر خان ءِ اسہ بندغ اس داکا کھر اس جوڑ کرے، واپاری ٹائپ نا بندغ اس کھر اس جوڑ کرے، تینتو 15 20 بندغ ہرفے، دا کھر ءِ داکا جھالاوان آن ہرفے، سوراب آن ہرفے تہ، جھالاوان آن ودفسا، ودفسا، ودفسا سندھ آن گدرینگا، دا انڈیا نا سرحد آن گدرینگا، گدان خلسا خلسا آخر ہنا دہلی ٹی۔ 3 4 ہزار ہیٹ ئسر، میڷ ئسرک۔ دہلی نا کوٹوال تو گپ کرے کہ بابا، جنگ آتا سیزن اس، ہیٹ تا سخت ضرورت ئسک۔ دا تو کوٹوال دا پوسکن بندغ اس مارکیٹنگ ءِ تتوکہ۔ کوٹوال تو ہیت کرے۔ کوٹوال دانا لیول آن چائس کہ دا پکا واپاری اف، دا پوسکن بندغ خننگک۔ تو پائک تہ بھئی الیپرہ نے۔ بس اجازت، اجازت دا میڷ تے ہرانگ کے، 4000 میڷ ہرانگ کے۔ آخر بھئی انت طریقہ ٹی اجازت ایتوسک؟ ہمو طریقہ وضع کننگا، ایدے خبر تما کہ دا خراسان آن بسنے۔ کل ہیٹ تے تہٹی کہ جند تے مچنگ تس پیشن کشا۔ ہمو بندغ بسک داڑے نوری نصیر خان ءِ دان تسک، کنا بابا ہیٹ تے پھلانو۔ تا نوری نصیر خان ہندنو جذباتی و مارکوس ئسک۔ داڑے دا خاچاکہ دا ہیٹک دانا کہ ارے سینہ غا ڈکارہ، دا کچینک دانا کہ ارے کاٹم آ ڈکارہ۔ پراد اس خلک بش مر لمہ تا ہرفیک انت دانا باوہ فوت کہ لمہ تسک زنوزان اس لمہ۔ بابا نے انت مس نے سٹ اس بش۔ پائے کنا جیجا داسکہ دانا برام بھی مروک اف، دا ہمو ٹائم ئنا برفنگ گپ۔ لمہ جیجا ای امر کیو دے خاچوہ دان۔ اڑے بابا شوان اس گپ اس کرے، داخسو بھلو نے تو کھر ئسے ہرفی آن تا اخہ ہیٹو تہ ارٹ ہمو خیت بس۔ بھئی 4000 ہیٹو تہ 8000 ہیٹ تہ نواب کے خان کے انت ہیٹ مسر سے۔ پائے آخہ دشمن ہرا ہیٹ تے ہلکنے کائیں مالو ایہن۔ یار دا بندغ نا سوچ شعور خدا ہم بدل کیکہ کہ افغان دادے پائے بندغ ءِ پائے تفرہ، جنگ مریکہ، معاہدو مریکہ کہ بھئی ٹھیک ہے، اینو آن پد اسٹ ایلو نا جنگ ٹی کمک ءِ کرونک۔ او ایلو سال اکہ پانی پٹنہ جنگ مریک۔ گڑا براہوئی دانا اجازت ہلیکک کہ سائیں دہلی آ اول ای تینا ڈونکو ءِ خلوٹہ، زغم ءِ خلوٹہ۔ گڑا زغم ءِ خلیکک، امبل ءِ پائکک کوٹوال ءِ، بابا دا کنا ہیٹ کرا دو، پائے امر ہیٹو، پائے دا ہیٹ کو۔ گڑا نوری نصیر خان تینا بدل ءِ ہلیکک۔ براہوئی نا ہیٹ تا رقم ءِ ہلیک، ڈبل کیک ہلیکک، ٹرپل کیک ہلیک تہ، زیادہ کیک ہلیک تہ۔ یار خدا نا بانا، ننا ہمے دتر ءِ۔ ای ڈس کتوٹ محمد امین ءِ، ای ڈس کتوٹ براہوئی قومی اتحاد ءِ۔ بس براہوئی ہراتم کلچر نا گپ ءِ کرے تو کنا ہمے غیرت جاگہ۔ ای نے آن ودی خواجہ بے وسائل اٹک۔ کنے انت ای تنکہ خلیپرہ۔ کنے دا احساس الو کہ فلان مرو، فلان مرو، فلان مرو۔ اگہ دا جی ایس این فلانا سندھی ڈھمکاتان ای خلیسٹہ، گڑا دا 40 سال براہوئی نا تحریک ہلافتوٹہ۔ 65 والا ہراڑے میر خان دانا انتے تہ پٹ ہر تو اوڑے ای اٹک۔ دا تنظیم ءِ جوڑ کروک ای اٹ، اودے صدر جوڑ کیوہ، کنا the record ای صدر مفرہ کوئی بھی جاگہ سے آ۔ وڈیرہ محمد اعظم اودے دستار ءِ تفکک، کنا چاچا یکی آ۔ 65 آن پد دا تنظیم ولدا ریوائیو مریکک، او ریوائیو کروکا دا گل براہوئی ءِ، پٹور تاریخ ءِ۔ عبدالنبی ہرانا زی آ نم داخہ ڈکرے نا دا وختی، ہرانا بنا نم ہنارے اختر جان ءِ دریرے، پارٹی کریرے، ہرانا مار مونٹی نما اسک نا عبدالنبی براہوئی مینگل، اودے ای صدر کریٹک براہوئی اتحاد نا، پٹور تاریخ ءِ۔ دا امیر لاڑکانہ والے ڈرک خلیک چرینگک، اودے دیر صدر کرے، ہرفی آن تہ اینو۔ اودے صدر کروک آتا گل براہوئی ءِ۔ حیدرآباد ٹی حبیب براہوئی آ ہرفک، اودے دے صدر کرے۔ دا کل سنگت آک شاہد ءُ۔ نی انت سرپند مسہ، نی ہندن بس صدر مسوس ہناسک۔ دا ایس بی آئی نا دا پورٹل اس جوڑ مس، فیس بک اس مس، عالم صاحب صدر مسک۔ نے تینا جدوجہد نظر بریک، کنا خاموش جدوجہد نے نظر بفکک۔ کہ نا the party ءِ، تنظیم ءِ بجان دیر، دیر تسکہ، دے ٹیک تسکہ تا۔ انتئے نے تینا جدوجہد نظر بریک، دا گل براہوئی نا جدوجہد نظر بفکک۔ دا سجو مخلوق کنا اسک۔ دا سجو مخلوق ءِ پیشن آن ٹرینڈ کروکا دیر اسک۔ داتا ذہنی ٹریننگ ءِ دے کریکہ۔ نم دا چار پنچ بندغ ہرانگان دا اتحاد ٹی بسرے؟ دا اتحاد ہندن جوڑ مروک اف ہرا نی سمجھسہ تہ کہ داکا لغوشت ہلکرے اور نی صدر مسس اور اے سائن کراکہ جنرل سیکرٹری مسک۔ داٹی ننا دتر تروک ءِ، داٹی ننا تنظیم کاری مروک ءِ، داٹی ننا بندغ آک ءُ۔ ننا روایت دادے کہ نن مونی بفنہ، نہ کہ برون، نہ کہ برینہ۔ مگر دا ہیت نے منوئی تمو۔ اینو ای تینے نے آن کش کیو، نی اخہ بچسہ، نے تاریخ بنفو۔ گل براہوئی نے دعوت ایتکک کلچر ڈے ئنا، اور نم اودے مشکری سرپند مریرے۔ انشاءاللہ سہی ہرون تہ، انشاءاللہ نی ہرون تہ۔ داسکان نے کنا پوٹینشل نا خبر اف خواجہ۔ براہوئی قاضی نم تو اوار اٹک۔ ادروائز نم ہرا دا براہوئی ءِ بے شون کننگ نا کوشش ءِ کرے، خدا تو بے شون کتو۔ ای ولدا ہم کلچر ڈے نا بھلا بھلا کہ ارے پروگرام کنا ءِ دا وخت بھی۔ اور بروکا سال انشاءاللہ نن اودے پین وڑ اس کرون نشان تون کھلے۔ مگر سوال دا پیدا مریک کہ بھئی the culture day T آخہ داخہ ای جذباتی انتک مسٹ، داخہ کنا دماغ انتک خراب مسک؟ The culture day نا پن ءِ تو کلچر ڈے، دے انت ءِ؟ دا 5 اپریل ہمو دے ءِ ہرا دے آ بجار خان، ہرا ننا خان صاحب ءِ شہید کرے رند، غیر براہوئیک اوار تمار، بلوچ آک شہید کریر تہ، ہر تاریخ ٹی لکھوک ءِ۔ ہراتم اوتے کنفرم مس دا شہید مسنے، ہموزے دانا تاریخ بلوچ کلچر ڈے تینا ہموزے آ منافک۔ کنا خان نا شہادت نا کنفرمیشن والا دے آ۔ نمے اندازہ ارے کہ اوڑے ننا نیاڑیک شہید مسرک۔ ننا پیرنگ آک ہنداخہ نن مجبور مسن، معذور تے تینا پیرنگ آتے ذبح کرین تاکہ دا پلیت داتے دو خلپ۔ ننا زالبول آک کہ ارے پیرنگ آتے ننے شہید کروئی تما، دا پلیت دو خلپ تہ۔ او ننا براہوئی نا نیاڑی جنگ کریر، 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 اور شہید مسرک۔ نرینہ جنگ کریر، کریر، شہید مسرک۔ اسہ بھی براہوئی سے نا پٹھو ٹی زخم اف، کل مون ٹی اوتا۔ ہراتم ننا خانی بحال مریک واپس، نن دستار ءِ تفنہ، او 5 اپریل نا دے۔ ہرا وخت ننا زی آ حملہ مریکک، او ہمو دے ہرا دے داتے کنفرم مریک کہ دا خان شہید مسک۔ فبروری ٹی جنگ شروع مسک۔ 2 مارچ اسکا براہوئیک جنگ کریرک۔ 15 دے، 20 دے، فبروری نا ننا حساب آ 15میکو تاریخ ءِ، ممکن ءِ معلوم مرے۔ 15 دے نن جنگ کینہ۔ ٹوٹل 313 بندغ ءُ، سیلٹ نا ٹائم ءِ کل براہوئی کچھی ٹی ءُ۔ ایلو براہوئیک سندھ ٹی ءُ۔ دا 313 ہرا بندغ ءِ، دا اسہ عدد اسے، دانا معنی ءِ نبی کریم نا مون آ لڑائی ٹی نبی کریم نا فوج ئسک دا۔ تو 300 ٹی 300 ہرا بندغ ءُ، او فوجی ءُ باقاعدہ، او 13 کہ ارے غلام ءُ میو۔ ٹوٹل تعداد دادے۔ خان آن بغیر ئس۔ دا ہمے نبی کریم نا سنت ءِ کہ نبی کریم اول اول ٹی کرے تین تو داخہ تعداد تخا، آخر اسکان ننا ہرا خانک ئسر او قلات ٹی ہرا امن نا ٹائم ٹی بندغ تخار و ہنداخہ تخار۔ تو اسہ کنے موقع اس ملا، ننے کل ءِ موقع ملا، چلو نن تینا سنگت تو لبیک کن، دا خاطر نن درست کپنہ، امین ءِ نن کرے براہوئی کلچر ڈے ملافنہ۔ و نے دے ڈس کیک، نی دیر اسے، نے دے کس ڈس کیک۔ نا انت حیثیت ءِ؟ نی تینا حیثیت ءِ پٹور براہوئی قوم نا تہٹی نا انت حیثیت ءِ کہ نا توار آ داخہ براہوئی مچ مریرہ؟ فوٹیج آتے پٹورک، عالم بزرگ آک، مظفر نا نت ٹی ہلکنو۔ خدا نا قسم ءِ، ہمو بزرگ آتے خنوہ، دانا چوٹ آتے چوک کیرہ۔ یا نم داخسو معتبر افرے کہ براہوئی قوم نما چوٹ آتے چوک کیکک۔ بیرہ براہوئی نا غیرت اسک اور براہوئی نا ملاسی اسک، براہوئی نا تنظیم ءِ دا امین صاحب برباد کرے، ہرا ای 1993 ٹی دادے صدر کریٹک، او برباد کرے کنا تنظیم ءِ، ہناسٹک انگلینڈ آ ہنا بسٹ، دا تنظیم ختم مسک۔ اوکان نمے آن مست ہم ای داڑے حیدرآباد ٹی اونا بناء کریٹک۔ 2002 ٹی ای داڑے حبیب براہوئی ءِ صدر کریٹک۔ ننا ایڈووکیٹ کہ ارے علی زہری، دا ننا جنرل سیکرٹری ئسک۔ نن دا تنظیم داڑے ہلافن، نن داڑے براہوئی تا سندھڑی ٹی ڈغار آتا مسئلہ غاک ئسر، اودے انت کرینک۔ داڑے ہوسٹی ٹی ننا مسئلہ غاک ئسر، نن انٹریکٹ ئسنک۔ نن تو توفنگ جنگ کہ بھی تیار ئسنک۔ ٹھیک ہے، توفنگ جنگ بھی ضروری ہے، ایجوکیشن نا طریقہ بھی ضروری ہے۔ نن دن پاپنہ کہ نما طریقہ غلط ہے، پر وقت نا ڈارو، وقت نا تقاضا ہے۔ تو سائیں دا تنظیم آک کہ ارے نا، بیرہ اسہ لیول آ ہلپسہ، داٹی کل کروئی تمک۔ لٹ بیر ہلورے، او ہم پہلو ضروری ہے، علمی لیاقت او بھی ضروری ہے، اوڑتون اوار قانون بھی ضروری، ہر گڑا ضروری۔ دا قوم آک ہندن زندہ مریرہ۔ بیرہ اسہ دمبور اٹ کاریم مفرو، ہر ساز ہرفوئی تمو۔ تو وخت ئنا ضرورت دادے کہ اللہ نمے کل ءِ خوش کے، سندھ نا براہوئی مرے چاہے خراسان نا براہوئی مرے۔ ای اسہ کرٹک اسے اٹک، ای کل آ تنقید کیوہ، قربانی ہم تسنن، دنیا ءِ خبرے، ولدا ہم ایتوٹ۔ جواننگا ءِ جوان پاوہ، گندہ ءِ گندہ پاوہ، دا کنا رول ءِ، ای دن کپر تہ کاریم ہلپک۔ کل خوش مبو، ای نم تو توار اٹ، اوار اٹ۔ ای نہ کنے کہ تینا سر ئنا پرواہ ءِ، نہ کنے تینا ترقی نا پرواہ ءِ۔ ای ہمو بندغ اٹ کہ 1980 ٹی جی ایس این نا داڑے مستی ئسک، بی ایس او نا داڑے مستی ئس سندھ یونیورسٹی ٹی۔ دا ہڑتوم آ تنظیم آک داڑے ایٹ لارج انگریزی پائک، بھلو نواب ئسرک۔ ہموڑے براہوئی اسٹوڈنٹ ویلفیئر ایسوسی ایشن جوڑ کیوہ۔ ہنداڑے کنے آ بریک the گل مان جکھڑی، دماغ تے ٹی خراب۔ ای پاتہ دماغ ءِ تینا شیف کرک۔ ای ہمو بندغ اٹ ہرا خانو جکھرانی ءِ درو خلکک۔ یات تخ۔ ای 40 براہوئی ئسر، 40 براہوئی مچ کریٹک۔ ای ہرا کینٹین آ ہناٹہ، 40 بندغ اوار تمانہ، کل ارغاتے کنگنہ چٹفینہ تہ۔ ہراڑے ہنانہ، کل چاتے کنگنہ چٹفینہ تہ۔ بس ٹی 50 بندغ توسر، نن 40 براہوئی توسر، بس ہی ختم۔ بسر ننے آن پاسنگا یار دے براہوئی تا انت کینو۔ نن کہ جنگ کننگ کہ تیار کرے، نن بنف تہ 40 بندغ ءِ خلورے گڑا مرو کارے، ہندن مفرو۔ او وخت آ جکھرانیک اسہ بھلو پلاننگ اسے اٹ ہر قوم ءِ مچنگ تسرک۔ اینگان جی ایس این نا طاقت، اینگان قومی طاقت۔ خلسا، خلسا، خلسا آخری اوتا پاورفل ہرا کل آن زیادہ پاور تخاک او کھواوڑ آتا گروپ اس شہداد کوٹ والا۔ اوفتے ہم مچنگ تسرک، بچان نن۔ سیفل جکھرانی اوتا بھلا اس، کنے پائے ماما ہانے تنجو وارو آ۔ ای پان نہ ماما تنجو وارو، اسانجو وارو نہ، تنجو وارو آ۔ گڑا اوتے خبر تما کہ ای ٹوٹل فاٹک نا براہوئی تینا دو کریٹک، عوام ءِ دو کریٹ، مزور تے دو کریٹ، طالب آتے دو کریٹ۔ کنا تنظیم ٹی نن ورنا طالب جوڑ کے نن طالب آتے ایسن میدان ٹی۔ ای داڑے طالب آتے خوانفیٹ، طالب آک میٹرک کرے، انٹر کرے، بی اے کرے، اینو جواننگا جواننگا نوکری تا کاریم کرے، او پھنڈپسہ۔ حافظ مننگ آن پد کس ئنا کرے، کائے پھنڈے یا مولوی مننگ نا چکر ٹی 10,000 ٹی تینا زندگی برباد کے، اونا آخا۔ ای دا طالب آتے خوانفیٹک۔ ای دا براہوئی ورنا تنظیم ءِ جوڑ کریٹک۔ اسکلڈ پرسن ءِ نن مونی ایسنک۔ ہندا تنظیم نا بنیاد آ گڑا نن بھلا تا تنظیم جوڑ کرے۔ 82 ٹی شہداد کوٹ ٹی دا 82 ٹی تنظیم ءِ جوڑ کریٹک۔ دا تنظیم ءِ مچ نن بڑزا کرین، سندھ نا تنظیم ہم نے پائٹک عبدالنبی خان۔ بھاز گچینو بندغ اس مینگل صاحب، اونا مہربانی نن تو، مگر نن اودے موٹیویٹ کرین، تیار کرینک۔ تو نن دا تنظیم ٹی ننا سے قربانی دا ننوئی نن بش متنک۔ تو برائے مہربانی تاریخ آن مچے واقف مبو۔ او لہذا وخت ئنا ڈھارو ضرورت دادے ہر پہلو آ کاریم مرو تے گڑا ہلو۔ نئے نن کس ئنا حمایتی اُن، نئے نن کس ئنا خلاف اُن۔ نن بیرہ، بیرہ، بیرہ براہوئی، براہوئی نا توار برون، نن سر مرونک۔ ہرا براہوئی نا خلاف مرو، براہوئی نا تشخص نا خلاف مرو، نن اونا خلاف مرون، چاہے او اخسو بھلو بندغ اس مرے، ہچ فرق کپک۔ اخسو نی تصور کیسہ بھلو قوت اس، ہموخہ بھلو ننا تصور ءِ، نن اونا مخالفت ءِ کرونک۔ دا ننا سوچ ءِ، دا ننا شعور ءِ۔ اللہ کل ءِ براہوئی تے، چاہے سندھ نا ءُ، چاہے خراسان نا ءُ، سلامت کے، کل ءِ نما سلامت کے۔ نن کل کے دعا کے، نن است اٹ پانہ کہ سندھ براہوئی اتحاد ترقی کے، نن است اٹ پانہ کہ براہوئی قومی اتحاد ترقی کے۔ لہذا نن نم تو اوار اونک، ہر گڑا ٹی اوار اون، ہر قربانی ٹی اوار اونک، نن نم تو حصہ دار افنک۔ نن نم تو عہدہ تیٹی حصہ دار افنک۔ نوا کس ئنا ذہن ٹی دا ہیت برے۔ نن خدمت ٹی ہر وخت اوار اونک۔ ای خصوصی وڑ سندھ بروئی اتحاد ءِ انت کوشش کریٹک کہ کس داتے دا پاپ کہ متکنا تنظیم آک نم تو اوارو۔ ہندا خاطر نن نمے بیک ڈور سپورٹ کرین تاکہ نم ودیبو۔ مگر the back door support نا میزان او کیپیسٹی ءِ استان دننگ جوان اف۔ اللہ نمے کل ءِ سلامت کے۔ اللہ حافظ۔